الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر انسان دی اے دل دی تڑپ تے امنگ ہوندی ہے کہ میں ہر میدان اچ کامیاب ہی ہو جاواں۔ کوئی روئے زمین تے رہوݨ آلا ایسا شخص نہیں جیندے دل دی اے خواہش نہ ہووے کہ میں کامیاب ہوواں۔ ہمیشہ ایہی دل اچ تڑپ رہی ہے کہ میری کامیابی ہی کامیابی ہووے۔ چھوٹے دے سوݨ دا اتے پھر۔ میری ڳل سمجھ آندی پئی ہے؟ اس ڳالھوں ساݙے دل دی وی، میرے دل دی وی خواہش ہے، میرے دل دی وی اے تمنا تے امنگ ہے کہ سارا جہان ناراض ہو جاوے، لیکن رحمان ناراض نہ ہووے۔ سب کچھ دنیا دا کھس جاوے، سب کچھ دنیا دا لٹ جاوے، سب کچھ دنیا دا مک جاوے، لیکن جیڑھی آخرت دی زندگی ہے، یا آخرت دی زندگی سنور جاوے، بس ہر چیز حاصل ہو ڳئی ہے۔ تہاݙے وی دل دی خواہش ہے نا؟ ہتھ کھڑا کرو جنہاں دے دل دی خواہش ہے۔ ضرور ہے۔ چاہے کوئی بندہ او مسلمان ہے یا غیر مسلم ہے، چاہے کوئی مرد ہے یا عورت ہے، جوان ہے یا ٻڈھڑا ہے، چھوٹا ہے یا وݙا ہے، اس دی دل دی اے امنگ ہے کہ ہر قدم قدم دے اتے خیر ہووے، کدی میرا نقصان نہ ہووے۔ تاں وت لوگو، دو ہی چیزاں ہن، اگر تساں اس دے اتے عمل چا کرو تاں اللہ دی قسم ہے، کݙہیں وی تساں لٹیج نہیں وے سڳدے، ہمیشہ بخت ہی بخت لڳسنے۔ اگر انہاں چوں ہک منی ونڄے تے ہک کوں چھوڑ ݙتا جاوے، تاں وت کدی وی انسان کامیاب نہیں ہو سڳدا۔ اللہ رب العزت اس سورت الحجرات دے اندر مومناں کوں اللہ آواز ݙتی ہے کہ یا ایھا الذین آمنوا، او ایمان والیو، ہک خیال رکھائے، اللہ توں وی اڳے نہ ودھائے تے رسول توں اڳے وی نہ ودھائے۔ اللہ توں اڳے وی نہ ودھائے تے رسول توں اڳے وی۔ تساں ٻولیندے آؤ، اللہ توں اڳے وی نہ ودھائے تے ݙوجھے نمبر دے اتے رسول توں اڳے وی۔ اللہ سر خم تسلیم ہے، من ڳئے ہیں، تیرے توں اڳوں ہی نہ ودھساں، تیرے رسول توں اڳے نہ ودھساں، لیکن ساݙا ہک غریباں دا سوال ہے، تیرے اڳے ودھ کون سڳدا ہے؟ جتھے وی جس طرف جہت منہ کر، اللہ اڳے توں ہے۔ مشرق مغرب زندگیاں ختم ہو جاندی ہے، لیکن مشرق مغرب دی انتہاواں نہیں پئے لبھدیاں۔ ساݙے شمال جنوب لبھدے لبھدے لوگ تھک جاندے ہن، موت آ جاندی ہے، لیکن او نہیں ختم ہوندی۔ او ودھے تاں او جتھے مقابلے ہوون، ودھے تاں او جتھے دوڑاں لڳدیاں پئیاں ہوون۔ لیکن اساں غریباں دا سوال ہے، تیرے توں اڳے کون ودھ سڳدا ہے؟ توں آکھائے، خیال رکھائے او ایماندارو، میں منع پیا کرداں، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، میرے اڳے نہ ودھائے تے میرے رسول دے اڳے نہ ودھائے۔ لیکن سوال اساں غریباں دا ایہو ہکو ہے کہ اللہ تیرے اڳے ودھ سڳدا کون ہے؟ سوال ہے یا نہیں؟ سوال ہے نا۔ لوگو، اللہ توں اڳے کوئی نہیں ودھ سڳدا۔ اللہ توں اڳے نہ ودھائے، اللہ دی کتاب توں اڳے نہ ودھائے۔ اے کتاب اللہ ہی نے قرآن مقدس، جتھے حکم کرے، مر مٹ ونڄائے، حکم من ونڄائے، تے جتھے ݙکی چا ݙیوے، ٹھپ چا کرے، اللہ دی قسم ہے، اتھوں قدم نہ پا چوائے، اتھائیں رک جوائے۔ اے اللہ توں اڳے ودھݨ دی ڳل ہے، کتاب اللہ توں اڳے نہیں ودھݨا، تے ݙوجھے نمبر دے اتے رسول توں اڳے نہیں ودھݨا۔ اللہ ودھے تاں او جیڑھے تیرے رسول دے دور دے اندر لوگ ہن پئے، ساݙی تے 1500 سال بعد آلے نسل، اساں تاں تیرے محمد پاک کوں ݙٹھا وی نہیں، تے وت اساں کتھوں ودھݨا ہے؟ فرمایا، ٹھیک ہے، میرا محمد پاک نہیں دنیا تے، او میرے کول ہے، لیکن میرے محمد پاک دی سنت توں اڳے نہ پا ودھائے، تو میرے محمد دی سنت توں اڳے ودھ ڳئے تاں ہی برباد ہوویسے۔ اڄ دنیا دی بربادی دی وجہ ایہا ہے۔ دنیا ہر کہاوت چائی، ہر قصہ چائے۔ مسلمان، مسلمان سݙیندا رہ ڳئے، دعویٰ کیتا ہے۔ اے قرآن ہے، مسلمان چیندا یا نہیں چیندا؟ او ٻولیندے آؤ، چیندا ہے نا؟ سر تے وی رکھدا ہے۔ دھی بھیݨ کوں جہیز اچ ہی۔ مزہ تاں تاں جیویں شکل میݙی ݙیہدے ٻیٹھے ہو، میں وی تہاݙی ݙیکھاں ہاں۔ چس تاں تاں آئی۔ تساں کوئی لائٹ دا بندوبست کرو تاکہ تساں موبائل دیاں شکلاں ہی میں ویکھاں ہاں۔ کیونکہ موبائل دی شکل ویکھݨا وی ثواب بݨدا ہے۔ اس ڳالھوں اے قرآن چاوݨا، اے قرآن کوں پڑھݨا، اے قرآن دے وعظ و نصیحت کرݨا، اے قرآن کوں دھی بھیݨ دے جہیز وچ ݙیوݨا، لوگو، صرف اے قرآن دا حق نہیں نے، خیال رکھائے، جیڑھا حق قرآن دا ہا، اڄ او حق لوگاں دے سامݨے ظاہر نہیں ہویا۔ اگر پڑھݨ نال ہی قرآن دا حق ادا ہووے ہا، تاں پڑھدا تاں اڄ غیر مسلم وی پئے۔ جتنی وی تہاݙی ٹیکنالوجی، اے جتنی بیالوجی، تہاݙیاں سائنساں، اے سارے تجربے کتھوں ہن انہاں دے؟ قرآن مقدس وچوں ہن۔ اگر انج صرف کم چل جاوے ہا، تاں پڑھݨ والے تاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور وچ منافق وی پڑھدے ہن۔ اس ڳالھوں سکھڑا اے کم نہیں چلݨا، اے حق قرآن دا ادا نہ ہوسی۔ اللہ دی قسم ہے، قرآن دا حق تاں ادا ہوسی جݙاں ڳل کے جیڑھی قرآن ݙسے اوکوں منݨا پوسدے۔ قرآن کوں سکھڑا منہ نال آکھݨا کہ میں قرآن مندا، میں قرآن مندا۔ اللہ دی قسم ہے، ڳلے پھاڑݨ والے پھٹ جاسن، انج فائدہ نہ ہوسی۔ فائدہ تاں ہوسی جݙاں قرآن دے حکم تے عمل کرساں۔ اڄ تہاݙے ساݙے دل دی خواہش ہے نا کہ اللہ ساݙے توں کے ہو جاوے؟ اللہ کے ہووے؟ بولو، بولو۔ تساں ہی نہیں وچ آندے۔ اچا بولو، اللہ دے بندیو، تاکہ ݙینہہ قیامت دے تہاݙے وی منہ چوں نکلے ہوئے الفاظ، اللہ راضی ہو جاوے۔ چھڑا یار، ایندے کول تاں کوئی۔ اللہ ساݙے توں کے ہو جاوے؟ راضی ہو جاوے۔ جݙاں اللہ راضی ہو ڳیا تاں وت ݙسو، کدی آفت آ سڳدی ہے؟ عذاب آ سڳدے ہن؟ کدی ایہو جیہاں مصیبتاں آ سڳدیاں ہن جیڑھے اساں مبتلا ہیں اڄ مصیبتاں دے اندر؟ کیا وجہ ہے اڄ کہ مسلمان مسلمان دے خون دا پیاسا ہے؟ آخر کیا وجہ ہے اڄ مسلمان مسلمان دی عزت دا دشمن ہے؟ آخر کیا وجہ ہے اڄ مسلمان مسلمان کوں چنڳا کھاندا برداشت نہیں کرݨا چاہندا؟ آخر کیا وجہ ہے اڄ مسلمان مسلمان نال مل نہیں سڳدا؟ اڄ کیا وجہ ہے کہ مسلمان سݙاوݨ والا اتنا اسلام توں دور ہو چکا ہے کہ اوکوں پتہ ہی کونی کہ نماز جنازہ کیا چیز ہے، اس کوں پتہ ہی کونی کہ نماز دے فرائض کیا چیز ہے نا، اس کوں پتہ ہی کونی کہ دھی بھیݨ دی اصل عزت کس چیز دے اندر ہے، اس کوں پتہ ہی کونی کہ دھی بھیݨ دے حقوق اصل کیا چیز ہن۔ اے جی پتہ ہی کونی کہ ماں دا حقوق کے ہے پیا، اوکوں پتہ ہی کونی کہ باپ دے حق کیڑھے ہن پئے، اوکوں پتہ ہی کونی کہ مالک کون ہے تے مخلوق کون ہے، اوکوں پتہ ہی کونی کہ رازق کون ہے تے مرزوق کون ہے، اوکوں پتہ ہی کونی کہ شاہ زور کون ہے تے کمزور کون ہے، اس کوں پتہ ہی کونی کہ زبردست کون ہے تے زیر دست کون ہے۔ ایہا وجہ ہے، صرف ناں نال مسلمان بݨݨ نال کجھ نہیں ہووݨا، صرف لا الہ الا اللہ دے دعویاں نال کجھ نہیں ہووݨا، صرف قرآن کوں سر دے اتے رکھݨ نال کجھ نہیں بݨنا، صرف قرآن دیاں تلاوتاں نال کجھ نہیں بݨنا، صرف ختماں نال کجھ نہیں بݨنا، چالیسویاں نال کجھ نہیں بݨنا۔ اوئے لوگو، اللہ دی قسم ہے، توں نجات چاہندے ہو، سارے ݙکھاں کوں ٹالݨا چاہندے ہو، تاں خدا دی قسم ہے، جو اللہ دا قرآن آکھے، او مندے جاؤ۔ قرآن کوں نہ چھوڑو۔ دنیا دی ہر تعلیم تساں بچے کوں ݙیندے ہو، اللہ دا قرآن کیوں نہیں وے ݙیندے؟ ݙینہہ قیامت دے اللہ تیرے کول نہیں پچھݨا؟ ݙس، کتنی تعلیم دنیا دی ݙتی ہاوی؟ مالک پچھݨا ہے کہ ݙس، قرآن دے حقوق ادا کر کے آیا ہاویں یا نہ وے آیا؟ کے کریندا رہ ڳئے توں؟ اس ڳالھوں خیال رکھائے، اللہ دے قرآن توں اڳے ودھݨا نہیں، اور ݙوجھے نمبر دے اتے رسول توں اڳے نہیں ودھݨا۔ اور اے وی ذہن نشین کر لو ڳل، اسمان ہل سڳدا ہے لیکن محمد پاک قرآن دے خلاف نہیں ٻول سڳدے، قرآن دے خلاف نہیں ٻول سڳدا۔ ایہو جئیں کئی موقع آئن جتھے محمد رسول اللہ ڳل کیتی ہے تے اللہ ݙکی چا ݙتی۔ جݙاں جنگ لڳے، اللہ دے رسول محمد رسول اللہ، آکھو صلی اللہ، میری طرف کولی تساں آکھݨے صلی اللہ علیہ وسلم۔ جݙاں اللہ دے رسول دے سکے چاچا حضرت حمزہ رضی اللہ عنہ، اللہ دے رسول دے چاچا وی ہن تے رضاعی بھرا وی ہن، انہاں ہک ماں دا دودھ پیتا پیا۔ جݙاں شہید ہو ڳئے، ظالماں وݙا ظلم کیتا ہے اللہ دے رسول دے چاچا حضرت حمزہ رضی اللہ عنہ نال۔ مثلہ انہاں دے وجود کوں کر ݙتا ہے۔ مثلہ اے پیا، نک وڈھ سٹݨا، کن وڈھ ݙیوݨا، اکھاں نکال ݙیوݨا، بازو ٹک سٹݨا، پیر ٹکڑے ٹکڑے کر سٹݨا، وجود دی ہیئت کوں بدل ݙیوݨا۔ اللہ دے رسول محمد رسول اللہ دا سکا چاچا ہے حضرت حمزہ رضی اللہ عنہ، رضاعی بھرا وی ہے۔ اللہ دے رسول محمد رسول اللہ جݙاں آئن اپݨے چاچے دی لاش دے اتے ویکھا انہیں، اتھائیں آ کے آہدے نا، اس وقت تک میں محمد رسول اللہ دا دل ٹھنڈا نہ ہوسی جب تک میں 70 چوݙواں کافراں دے سردار نہ مریساں۔ ہاں، ڳل میں سݨیندا پیاں کہ محمد پاک قرآن دے خلاف نہیں ٻول سڳدے۔ جتھے ڳل آئی ہے، اللہ پاک ݙک ݙتی ہے، سوہݨیا اے جے نہیں۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھݨ لڳے، اللہ، میرا دل تاں ایویں آہدا ہے، میں چاچے دے وجود دے ٹکڑے جمع نہ کراں، میں ایویں چھٹے رہوݨ ݙیواں، جتھے پئین اتھائیں پئے رہ جاون، پکھی آون، پرندے آون، میرے چاچے دے وجود دے ٹکڑے چݨ چݨ کے کھا جاون۔ ݙینہہ قیامت دا قائم ہوسی، لوکاں دے وجود قبراں چوں نکل کے پئے آندے ہوسن، تے میرے چاچے دے وجود دے ٹکڑے پکھیاں دے پیٹاں چوں نکل کے پئے آندے ہوسن۔ میں آکھساں، اللہ ویکھ تاں سہی، میں اپݨا خاندان انج قربان کر کے آیا، لیکن کے کراں، میکوں اپݨی پھوپھی دا خطرہ ہے پیا، عورت دل دی نازک ہوندی ہے پئی، کتھائیں برداشت نہ ہو سڳے پئی۔ اس وقت اللہ دے رسول محمد رسول اللہ تاں اے آکھائی، جب تک میں مکے والے مشرکاں دے چوݙویں 70 سردار نہ مریساں، اس وقت تک میں محمد رسول اللہ دے دل وچ ٹھنڈک پیدا کوئی نہ ہوسی۔ اللہ رب العزت ݙکی چا ݙتی، نہیں او سوہݨیا، ٹھیک ہے، پوری کائنات دا سردار توں ہے، میں دعاواں وی ݙینا تیکوں، لعمرک، شالا جندڑی دا دھاڳا لمبا ہووی، اتنے تاں چوݙویں دا چن وی سوہݨا نہیں او میرا محمد رسول اللہ، جتنا تیرا وجود سوہݨا ہے پیا، جتنے تیرا چہرہ سوہݨا ہے پیا۔ لیکن ڳل سݨو میرا محمد رسول اللہ، ساݙے قانوناں کوں تروڑݨ دی اجازت کوئی نہیں۔ میں قانون بݨا ݙتا ہے، ہک دے بدلے ہک ہوسی، اکھ دے بدلے اکھ ہوسی، نک دے بدلے نک ہوسی، کن دے بدلے کن ہوسی، ہتھ دے بدلے ہتھ ہوسی، زخم دے بدلے زخم ہوسی۔ پتے میکوں تیرے دل تے تاں وݙی بری پئی گزردی ہے۔ آخر چاچا وی ہا پیا تے بھرا وی ہا پیا۔ لیکن ڳل او سوہݨیا، اتھے 70 نہ مرسی، اگر بدلہ گھنسیں تاں ہک دا بدلہ ہک ہوسی۔ ہک دا بدلہ ہک ہوسی۔ تے اللہ دا کرݨا انج ہویا جو جیڑھا ہک قتل کیتی کھڑا، او وی مسلمان ہو ڳیا، او وی مسلمان ہو ڳیا۔ اللہ رب العزت مسئلہ سمجھا ݙتے، او دنیا آلیو، اگر مختار کل ہاں تاں میں ہاں، سارے اختیار چلدن تاں میرے چلدن، ہور کسی دے اختیار نہیں چلدے ہوندے۔ اگر کہیں ہور دے اختیار چلدے ہوندے تاں محمد رسول اللہ دا اتھے اختیار چلدا ہوندا، 70 کوں مار ݙیویا۔ لیکن نہیں، نہیں، میں تاں او ہک وی نہیں مارݨ ݙتا، او ہک کوں وی میں اسلام دی قبولیت دی توفیق چا ݙتی پئی۔ تے مسئلہ ہی سمجھایا سوہݨیا، دنیا کوں میں ݙسݨا کہ متاں کوئی اے آکھے چا کہ محمد رسول اللہ دو اللہ دا پیارا ہا پیا، اللہ رب العزت سارے خزانے محمد پاک دے ہتھ ہی ݙے ݙتے۔ نہیں، نہیں، او لوگو، میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ لا أقول لكم عندي خزائن الله۔ میں تہاکوں نہیں آہدا جو میرے کول خزانے ہن پئے، سارے خزاناں دا مالک اللہ ہے۔ پتراں دے خزانے وی اسی کول ہی نے، دھیریں دے خزانے وی اسی کول ہی نے، عزت دے خزانے وی اسی کول ہی ملے۔ اوئے لوگو، جیت ݙیوݨ دے خزانے وی اوندے آپ کول ہن پئے۔ اس ڳالھوں غریباں کوں تخت تے ٻلہاوے تاں تاں او آپ ہے، جو امیراں کوں تخت توں تلے چا اتارے تاں تاں وی او آپ ہے۔ اس ڳالھوں میں خزانیاں دا مالک نہیں، ساریاں خزاناں دا مالک ہے تاں کون ہے؟ اس ڳالھوں جو ڳل قرآن ݙس ݙتی ہے، محمد پاک او من لئی ہے۔ اللہ دے رسول محمد رسول اللہ کدی قرآن دے خلاف نہیں ٻول سڳدے۔ تاں اللہ رب العزت فرما، دنیا آلیا، او مومنو، او مومن مردو تے مومن عورتو، ساݙی ڳل مسلماناں نال اے، بے دیناں نال نہیں۔ ساݙی ڳل انہاں نال اے جیڑھے میرے محمد دے عاشق بݨے پھردن۔ اس ڳالھوں اللہ فرمایا، یا ایھا الذین آمنوا، آ ایماندارو۔ اللہ انج نہیں آکھا، یا ایھا الناس، او لوگو۔ اللہ الناس، ساریاں لوگاں کوں خطاب نہیں کیتا، آمنوا۔ کیا کوں خطاب کیتس؟ ایمانداراں کوں خطاب کیتس۔ لیکن اللہ، اساں تھوڑے پڑھے لکھے ہوئے، اساں تھوڑے پڑھے لکھے ہوئے لوگ، اساں اے تاں سمجھدے ہیں، آمنوا، آمنوا، ایماندار، ایماندار۔ او ایماندار ہوندے کیڑھے؟ کیکوں ایماندار آکھا ویندا رہندے؟ کون ایماندار ہوندے؟ اتھے تاں کوئی صحابہ دا دشمن ہے تاں ایماندار، ابو بکر دا دشمن ہے تاں ایماندار، عمر دا دشمن ہے تاں وی ایماندار، حضرت عثمان دا دشمن ہے تاں ایماندار، حضرت علی دا دشمن ہے تاں ایماندار، حضرت معاویہ دا دشمن ہے تاں ایماندار، ابو ہریرہ دا دشمن ہے تاں ایماندار۔ اللہ دیاں ڳال، اللہ دے کھا کے تے صفتاں غیراں کوں ودا ݙیندے، تاں وی آہدے ایماندار۔ اساں تاں بھلے ودے ہیں، تاں جیڑھا لا الہ الا اللہ چا پڑھے تاں او ایماندار۔ اوئے لوگو، ٹھیک ہے، لا الہ الا اللہ پڑھݨ نال اسلام دے اندر داخلہ ہو ڳیا ہے تہاݙا، اسلام دی یونیورسٹی دے اندر داخلہ ہو ڳئے، لیکن ہر محکمے دے کجھ اصول ہوندن، ہوندن یا نہیں ہوندے؟ ہر یونیورسٹی دے وی کجھ قانون ہوندن، کالجاں دے وی کجھ اصول ہوندن، سکولاں دے وی کجھ شرائط ہوندن۔ لیکن ڳل سݨو اے مسلمانو، اسلام دی یونیورسٹی چ آ ڳئے ہو تاں اسلام دے وی کجھ شرائط ہن، اسلام دے وی کجھ شرائط ہن۔ تے اڳلے جݙاں فارم سکول دا وی پُر کراون تاں آہدن شرائط پڑھݨے پوسی۔ اے پہلے تسلی نال ونڄ کے کے کر، پڑھ لے، ونڄ کے سݨا پیو ماں کوں وی، متاں کل کولوں۔ اڳلے ݙسیندن، پہلی شرط جیڑھی ساݙی ہے، ساݙی کالج دی مخالفت نہ ہوسی۔ ساݙے ݙوجھی شرط اے وی آوݨا ٹائم تے پوسی۔ اساں نہیں ڄاݨدے جو توں شاہ دا پتر ہے کہ خان دا پتر ہے۔ خان اپݨی جگہ تے، شاہ اپݨی جگہ تے، پیر اپݨی جگہ تے، مولوی اپݨی جگہ تے، لیکن ساݙے اصول کوں تروڑݨ دی اجازت، ساݙے اصول کوں تروڑݨ دی اجازت۔ تے تریجھی شرط وی سݨ گھن، اتھے استاداں نال بدتعظیمی نہ کریسیں۔ استاد ٻیٹھے ہو نا، میں وی ہک ہلکا جیہاں استاد ہاں۔ اے میݙے چھوٹے چھوٹے پودے تساں سݨی ٻیٹھے ہو۔ میں انہاں تے محنت کرینداں بھئی قرآن ݙسو لوگاں کوں، لوگاں کوں ݙسو کہ اللہ دا قرآن کیا آہدے، محمد پاک دی زبان کیا آہدی ہے۔ لوگاں کوں ادب سکھاؤ جو ادب کیڑھی چیز ہوندی ہے۔ اے خیال رکھیں، نکے چوں نکا فارم ماسٹر کولوں لے کے ڈرائنگ ماسٹر تک، فارم ماسٹر کولوں لے کے پی ٹی تک، فارم ماسٹر کولوں لے کے ہیڈ ماسٹر کولوں لے کے چوکیدار تک وی بدتعظیمی تیں نہیں کرݨی، تیں بدخلقی نہیں کرݨی، انہاں نال تکرار نہیں کرݨا تیں اوندے نال۔ تے اے وی شرط سݨی ونڄ، جݙاں سکول نہ آسیں، اے مرضی تیݙی نہ ہوسی، جو جیویں اساں کروں ودے تیکوں ݙسدے پئے، درخواست لکھݨی پوسی۔ عذر پیش کرݨا پوسی ہا۔ او سمجھ آندی پئی نے؟ ہتھ کھڑا کرو جنہاں کوں سمجھ کوئی نہیں پئی آندی۔ اللہ زندگی لمبی ݙیوے نے شالا، ٻولیندے آؤ۔ اے شرطاں ہوندیاں یا نہیں ہوندیاں؟ الحمدللہ میں وی گراں چوں گزر چکا۔ اے تاں کوئی ہووے تاں درخواست لکھسے، بے ایمانی تے چلسے۔ تے اے وی کن کھول کے سݨ گھن، ترائے ݙینہہ بغیر درخواست دے آئے ہو تاں رجسٹر توں۔ اے یا نہیں؟ اوئے لوگو، اے تاں دنیا دی تعلیم ہے۔ اے تاں دنیا دے اصول ہن، اے تاں دنیا دے ٻدھے ہوئے استاداں دے اصول ہن۔ نہ انہاں تے دستخط کوئی خدا دی کتاب دا ہے تے نہ دستخط کوئی محمد جوان دا ہے۔ اے تاں دنیا دے استاداں دی وی اگر اتھے کوئی ذرہ بھر وی بدتعظیمی کریسیں تاں پھٹکار پوسی۔ اڳلے لمبا پا ݙیسن تیکوں۔ لیکن سݨ گھن، اے تاں دنیا دی تعلیم ہے۔ لیکن ہݨ ڳل سݨ، داخلہ تیرا ہو ڳیا، فیس تیری لڳ ڳئی، 5000 ماہانہ گھنسوں۔ او ڳل سمجھ آئی جے؟ ایویں سمجھنے تے کم از کم تعویذ آلا کوں تاں ݙتے ہوسنے نا فیس۔ اے فیس تیری 5000 یا 2500، ہر ہک دا اپݨا نرخ رائٹ ہے۔ لیکن ڳل سݨو، حالے نہ ݙیو، آخر تے ݙیوائے۔ انشاءاللہ میں جواب ݙیساں۔ تے جواب وی قرآن و سنت وچ ہوسی۔ بد زبانی، بد اخلاقی، اے مسلمان دا شیوہ نہیں۔ اے مسلمان دا شیوہ، ہاں، نہیں۔ الحمدللہ۔ چھوڑ دے یار۔ او کبیر والے، تساں سارے زندہ باد۔ ہاں، سرائیکی۔ میں تو واللہ باللہ 21 سال پنجاب وچ ہو ڳئے، نہ میری سرائیکی پیور رہی ہے تے نہ پنجابی پیور رہی ہے۔ کوئی انج کھیݙ بڑی ہے تو میں معصوم ہاں، میں تے علاقے چ آیا تہاݙے اچ۔ تے اڄ وی الحمدللہ دین دی خاطر پیو ماں میرا اتھے ٻیٹھے، میرے بھیݨ بھرا اتھے، میں اتھے غریب ہاں۔ صرف دین دی محبت ہے، اللہ دی قسم ہے، مال دی لالچ نہیں۔ تے اللہ او لالچ آوݨ نہ ݙیوے، آوݨ توں پہلے اللہ میکوں موت ݙے چھوڑے تاں بہتر ہے۔ لیکن میں خدا نال اے عہد کیتا ہوئے، اللہ خنزیر کوں جنگل وچ بھکھا نہیں راہوݨ ݙیندا، تے راہوݨ میں عمر حیات کوں بھکھا نہیں ݙیندا۔ تو اللہ دی قسم، میں ٹائم توں پہلے کھا ٻہندا۔ نعرۂ تکبیر۔ حضرت علامہ عمر حیات ڈیروی صاحب۔ بس ٹھیک۔ حضرت علامہ عمر حیات ڈیروی صاحب۔ لیکن یہ ہے، اللہ تیرے دین دی خدمت دی کوشش ہے۔ لوگاں تاں گردنیاں کٹائن، تیں وت وی صحت ݙتی ہے، جوانی ݙتی ہے، جیڑھے لمحے گزرن تیرے قرآن و سنت نال گزر جاون۔ اس ڳالھوں داخلے تاں تہاݙے ہو ڳئے نو لوگو، اسلام ہی داخلہ ہو ڳئے، لا الہ اڳے محمد رسول اللہ۔ داخلے سکول دے کرݨے ہن تاں شرائطاں پڑھݨیاں ہن، پڑھیاں نے نا۔ ہݨ تکڑے تھیوے ذرا، لا الہ الا اللہ دا کیا مطلب ہے پیا؟ اسلام دی یونیورسٹی دے اندر تو داخلہ اساں لئی ٻیٹھے آئے پئے۔ آخر ہر کوئی، کوئی پی ہے، او ہر کوئی انگلش پی ایف سی کوئی لکھی پئے، کوئی ایس ایس ٹی لکھی پئے، ہر کوئی محاورے مختصر کیتی پئے۔ لیکن اساں وی سمجھݨا چاہنے ہیں، پہلے لا الہ الا اللہ۔ کتھائیں انج نہ ہووے تو ساری ݙیہاڑا عبادتاں نمازاں تاں پڑھے رہوں تے وضو وی صحیح نہ ہووے تاں نماز وی کوئی نہ ہوسی۔ سارے ݙینہہ روزے رکھی رہ جاؤں تے ساکوں روزے دا پتہ ہی نہ ہووے تاں وت سارے ݙینہہ منہ بند کرݨ دا فائدہ ساݙا کیا ہو ڳیا؟ اللہ سائیں، اساں سارے ݙینہہ جاڳدے، رات کوں جاڳدے رہ جاؤں مصلیٰ دے اُتے، اللہ اللہ کریندے رہ جاؤں، لیکن پتہ نماز دے فرائض دا ہی نہ ہووے، تو فرض ترٹ جاوے تاں کہ وت لڳے رہوں، نماز وی کوئی نہیں ہووݨی۔ اس ڳالھوں اللہ، اساں وی سکھݨا چاہنے ہیں لا الہ، لا، ٻولو سارے، لا الہ۔ اوئے لوگو، لا دا معنی نہیں، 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 نہیں۔ جیویں تساں اپݨی زبان وچ آہدے ہو، معصوم ٻچہ آہندے ادھیاں چھٹیاں کر کے، ونڄو ٻچڑیو، کھا پی گھنو ذرا، tea the time ہو ڳیا ای نے پیا، ونڄو وقفہ ہو ڳئے۔ تے ماء پچھدی، ہاں ٻچڑیا، اے روٹی کھاسیں؟ آہدے، نہیں نہیں، میں نہ کھاندا۔ نہیں نہیں، میں نہ کھاندا۔ اے چیز چا کھا، میں نہیں کھاندا۔ مکھݨ چا کھا، میں نہیں کھاندا۔ گھی چا کھا، میں نہیں کھاندا۔ پراٹھا چا کھا، میں نہیں کھاندا۔ توں کے چیز کھاوݨا چاہندے؟ 50 میکوں چا ݙیو تے میں مرضی دی خوراک ودا کھاساں۔ اللہ رب العزت فرمائے، لا الہ الا اللہ، لا، او ہبل، لا، نہیں نہیں نہیں، اے الہ تیݙا نہیں۔ اچھا، لات الہ ہوسی؟ نہیں نہیں، اے تیݙا الہ نہیں۔ میݙے ہتھ دا گھڑا ہویا بت الہ ہوسی؟ نہیں نہیں، اے تیݙا الہ نہیں۔ میکوں پترا اے بابا ݙیسی؟ نہیں نہیں، لا، اے پتر نہیں ݙے سڳدا۔ میکوں دھیریں اے بابا کبیر ݙیسی؟ لا لا لا۔ اوئے کملیا، جیڑھا اپݨے معصوماں دے سراں توں ہتھ نہیں پھیر سڳدا، او دھیاں تیکوں کتھوں ݙے ݙیسی؟ اے کملیا، جیندی بیوی 4 مہینے تے 10 ݙینہہ عدت گزار کے ٹر ڳئی، جیڑھا اپݨی بیوی دا مالک نہیں، او تیرا مالک کیوں ہو سڳدا ہے پیا؟ لا الہ الا اللہ۔ لا لا لا، ہور الہ کوئی نہیں، ہور مشکل کشا کوئی نہیں، ہور حاجت روا کوئی نہیں۔ تاں تاں ابو جہل تباہ تے برباد ہویا پیا۔ شکلاں تاں انساناں آلے ہن، لیکن کرتوت درنداں آلے ہن پئے۔ ایہا تاں وجہ ہے کہ شکلاں انساناں آلے ہن تے ٻچیاں پیدا ہو جاوے نا تاں زندہ درگور کر چھوڑیندے ہن۔ اتنا ظلم تاں جانور وی نہیں کریندا اپݨے معصوم ٻچیاں نال، جتنا انسان ہو کے تے اپݨے معصوم ٻچیاں نال ظلم پیا کریندا پیا۔ اگر ایہو جہی بھلے ہوئے کوں صراط مستقیم تے آ کے چڑھایا ہے تاں محمد رسول اللہ چڑھایا ہے۔ قرآن دے ذریعے آ کے چڑھایا ہے پیا۔ تاں اللہ رب العزت فرمائے، فذکر بالقرآن اے میرا پیغمبر، تورات نال تبلیغ نہیں کرݨی، انجیل نال تبلیغ نہیں کرݨی، زبور نال تبلیغ نہیں کرݨی، صحیفہ نال تبلیغ نہیں کرݨی، مولویاں دیاں کہاوتاں نال تبلیغ نہیں کرݨی، کسی دے قولاں نال تبلیغ نہیں کرݨی۔ اگر بیان کرے تاں بیان تیرا قرآن ہے، اعلان تیرا قرآن ہے، نصاب تیرا قرآن ہے، تیری امت دی شان وی قرآن دے اندر ہے۔ او میرا محمد رسول اللہ، اگر تیری امت قرآن نال زندگی چا گزارے ہو، میکوں اپݨے رب ہووݨ دی قسم ہے، ٹردی زمین تے ودی ہوسی تے کوہاٹ انہاں دیاں جتیاں دے عرش برین تے آسی۔ اللہ دے رسول آہدے، بلال آ، ݙس تاں سہی یار، کے کردا رہنے؟ میں ڳیاں جݙاں معراج تے تاں آوازاں اتھائیں میں کھسکاٹ سݨ کے آیا جتیاں دے۔ ودا تاں زمین تے آ پیا۔ صحابیاں کول پچھدے، یارو ݙسو تاں سہی، اللہ رب العزت کوں تہاݙا عمل پسند آ ڳئے؟ آکھݨ لڳے، یا رسول اللہ، ہور تاں کوئی نہیں، طریقہ ایہو ہے جو اساں جݙاں طہارت کرینے ہیں، ڈھیلے وی استعمال کرینے ہیں تے نال پاݨی وی کرینے ہیں۔ اس ڳل او مسلمانو، لا الہ الا اللہ، ذرا لا الہ الا اللہ دا مطلب سمجھو۔ وت نمازاں پڑھائے، پہلے لا الہ الا اللہ کوں سمجھو۔ وت روزے رکھائے، پہلے لا الہ الا اللہ کوں سمجھو۔ وت حج تے ونڄ کے طواف بیت اللہ دا کرائے۔ اللہ دی قسم ہے، جو لا الہ الا اللہ کوں تساں نہ سمجھا، اگر بیت اللہ دا حج کرو راہندے تاں سکھݨے حج کرݨ نال وی کجھ نہیں بݨنا۔ اگر بیت اللہ دا حج نال، سکھݨے حج نال کجھ بݨ ویندا ہوندا تاں ابو جہل سب توں وݙا حاجی ہے۔ سݨو انہاں نے ابو جہل دا ناں۔ اس ڳالھوں پہلے لا الہ الا اللہ کوں سمجھو، آخر ایہو جیہا تاں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہک نبوت دے ملݨ توں پہلے امین سݙیندے ہوندے ہن۔ لوگ مثالاں پیش کریندے ہن اپݨے پتراں کوں، اے پترو، توں اگر بݨنے نے تاں محمد جیہاں بݨ کے وکھاؤ۔ ہک صادق آہدے ہوندے ہن، رقماں ڳݨدے وی نہ ہن تے محمد رسول اللہ دی تلی تے آ کے رکھ ݙیندے ہوندے ہن۔ اے توں ڄاݨ تے تیرا کم ڄاݨے، میں ساکوں تہاݙی زبان تے وی اتنا اعتماد ہے پیا۔ تاں اللہ دے رسول جݙاں ہجرت کر کے ویندے پئے ہن تاں بسترے تے حضرت علی کوں پئے سمے۔ علی توں سام ونڄ، سویرے اپݨی ہر کہیں دی امانت ادا کر کے آویں۔ کل کوں کوئی پچھوں تہمت نہ گھڑی ودا ہووے کہ ویکھو تاں سہی کیہو جیہا نبی اے، جو لوکاں دا مال وی مروڑ کے لے ڳئے۔ ہے، اساں مولی شولی تاں نہ کھاندے نا۔ اساں تاں ݙیہدے ٻیٹھے ہوندے کہ کیڑھے ویلے غریب دی مݙی مروڑیسوں۔ اوندے معصوم ٻچے روندے پئے ہوندن تے اڳلے جیباں توں ٻیٹھے ݙیندے ہوندن۔ اللہ دا نام منو لوگو، حرام توں بچ ونڄو۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، ایہو جئے لوگ ہن جیڑھے راتی اٹھی کے نمازاں پڑھدے، تہجداں پڑھدے ہن پئے، رو رو کے دعاواں کردے ہن پئے، لیکن انہاں دیاں دعاواں دا کوئی صلہ نہیں آندا۔ حتیٰ کہ اوہے دعاواں جیڑھے منگدے ہن پئے، کوئی نتیجہ نہیں آندا۔ کیوں نتیجہ آوے، قبول کیوں ہوون؟ تو جنہاں دے کھاوݨے حرام دے ہوون، پیوݨے حرام دے ہوون، پاوݨے حرام دے ہوون، ایہو جیہاں دے کیویں عبادتاں قبول ہو جاون؟ اس ڳالھوں لا الہ الا اللہ کوں پہلے سمجھو، طوطے دی طرح رٹݨ دی ضرورت کوئی نہیں۔ لا الہ الا اللہ تاں مسلمان دا ہر ٻال وی ڄاݨدا ہے۔ اس ڳالھوں پہلے لا اللہ کیوں لایا ہے؟ وت الا اللہ کلا کیوں لایا ہے؟ اڳوں الہ کیوں لایا ہے؟ درمیان وچ بک پا ݙتے۔ تو اگر میݙا بندہ بݨنا ہی تاں پہلے تلویں تعلق تروڑ ݙے تے وت میرے نال جوڑ۔ سارے تعلق تروڑ ݙے۔ بس بس، تعلق تروڑ ݙے سارے۔ اس ڳالھوں اے دنیا آلیو، ذرا ویکھو تاں سہی، محمد رسول اللہ دا کہیں نال ٻنے دا تاں رولا کوئی نہ، کوئی کپڑے دا تاں رولا کوئی نہیں، کوئی بائے دا تاں رولا کوئی نہیں، کوئی ڳل دا رولا کوئی نہیں۔ ہک موقع تے اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آکھو صلی اللہ علیہ، اللہ دے رسول فرمائے، جیندے سامݨے میرا ناں نہ آوے تے میرے تے درود نہ پڑھے، سب توں وݙا بخیل ہے، سب توں وݙا بخیل ہے۔ تے جیڑھا میرے تے درود چا پڑھے، اللہ وی اوندے اتے رحمتاں کریندا اے پیا، ملائکہ وی اوندے واسطے دعاواں کریندے پئے، اللہ وی اوندے گناہ معاف کر ݙیندے۔ اللہ دے رسول محمد رسول اللہ ابتدا پئے کریندے، اللہ رب العزت نبوت والا تاج پئے پویندے پئے۔ فرمایا، اٹھیو سوہݨیا، ہݨ وݙا وقت گزر ڳیا اے پیا، 40 سال دا عرصہ تاں محمد رسول اللہ گزار گھدا اے پیا۔ ہݨ لوکاں کوں دعوت ݙے۔ اللہ دے رسول جݙاں دعوت ݙیوݨ لڳے، ساراں کوں دعوت ݙتے، آؤ ذرا میرے نال ڳل کرو، میں تہاکوں چند کلمے سݨاوݨا چاہندا ہاں پیا۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جݙاں ساریاں کوں جمع کیتا اے پیا، جمع کر کے آکھݨ لڳے، ݙسو میں تہاکوں آکھاں جو ایں پہاڑی دے پچھوں ہک لشکر پیا آندے، جیندے کولوں جنگ دے اسلحے وی ہن پئے، ساز و سامان وی ہن پئے، نیزے وی ہن پئے اور تلواراں وی ہن پئے، ݙسو میری ڳل منیسو یا کوئی نہ؟ اڄ تک پیش کیتا وی ہے؟ ہن وی او اڳلے جیڑھے کھڑن بے دین۔ روایت اچ اتنا آہدے جو کجھ لوکاں پہاڑ تے چڑھے، پہاڑ تے چڑھ کے تر تر ویندے رہ ڳئے۔ تو ہو سڳدے آندا پیا ہووے۔ جیڑھے پچھے ہٹ آئے، آکھݨ لڳے، سچی پچھیں تاں اساں اکھیں نال ویہدے رہ آئے، لشکر نظر نہیں آندا۔ تو اگر توں آہدا ہیں تو لشکر آندا پئے، اپݨیاں اکھیاں کوں تاں جھوٹا قرار ݙے سڳدے ہیں، لیکن تیں محمد دی زبان جھوٹی نہیں ہو سڳدی۔ اڄاں ہن وی بے دین، اڳلے ہن وی بے دین۔ اللہ دے رسول فرمایا، اگر اتنا اعتماد کریندے وے تاں او میں تہاکوں ݙسداں، لا الہ الا اللہ۔ عربی دان جو ہن سمجھیندے ہن جو لا دا مطلب، الا اللہ دا مطلب، اساں وی سمجھ آئے اساں کہ لا الہ الا اللہ دا مطلب ہے تو تازہ پور تے وت اتے کڑھائیاں وی چاڑھ تے۔ اے ساݙا سرائیکیاں دا، عجمی لوکاں دے لوکو، اللہ دا نام منو، لا الہ الا اللہ کوں سمجھو تو لا، اللہ توں سوا اور الہ کوئی نہیں، بگڑی بݨاوݨ والا کوئی نہیں، دھی تے پتر ݙیوݨ والا کوئی نہیں، عزت ذلت دا مالک کوئی نہیں، الا اللہ۔ ہک اللہ ہی مشکل کشا ہے، ہک اللہ ہی حاجت روا ہے، ہک اللہ ہی غیب دان ہے، ہک اللہ ہی نفع نقصان دا مالک ہے، ہک اللہ ہی بگڑیاں بݨاوݨ والا ہے، ہک اللہ ہی عزت ذلت ݙیوݨ والا ہے، ہک اللہ ہی غریباں دی ہر ہک دی سݨݨ والا ہے، ہک اللہ ہی غریباں دے گھر دے داݨے پورے کر ݙیوݨ والا ہے، ہک اللہ ہی ہر ہک دی ہمدردی کرݨ والا ہے۔ الہ او نہیں ہوندے جیڑھے سم ونڄن تے پتہ نہ لڳے۔ الہ او نہیں ہوندے جیڑھے معصوم جیندے روندے رہ ونڄن تے رہا نہ سڳن۔ الہ او نہیں ہوندے جیڑھے خود کفناں دے محتاج ہوون۔ الہ او نہیں ہوندے جیڑھے خود جنازے دعاواں دے محتاج ہوون۔ الہ او نہیں ہوندے جیڑھے ستے پئے ہوون تے اڳلے انہاں دیاں چوریاں کر کے لڳے ونڄن۔ الہ او ہوندا ہے جیڑھا نندراں توں وی پاک ہوندا ہے۔ الہ او ہوندا ہے جیڑھا سمݨ توں وی پاک ہوندا ہے۔ الہ او ہوندا ہے جیندی ہر ہک دے بغیر نبھ ویندی ہے، لیکن کہیں دی اس توں بغیر نہیں نبھ سڳدی۔ الہ او ہوندے جیندے قانون ساریاں واسطے برابر ہوون۔ خان دا پتر ہووے تاں قانون برابر، شاہ دا پتر ہووے تاں قانون برابر، نبی دا پیو ہووے تاں قانون برابر، نبی دا چاچا ہووے تاں قانون برابر، نبی دا پترا سکا ݙاݙا پڑݙاݙا وی کیوں نہ ہووے، قانون ساریاں واسطے برابر ہوندے۔ اے ہک ودھ گھٹ تے ہک زیادہ، ہک تھوڑا تے ہک زیادہ، اے قانون الہاں دے نہیں۔ اے قانون الہاں دے نہیں۔ اس ڳالھوں او تاں او الہ ہے جیڑھے سارے ستے رہندن تے آپ پہرا ݙتی رکھدے، آپ ہی محافظ بݨا رہندا ہے پیا۔ هو الحي القيوم، ہمیشہ زندہ رہوݨ والا ہے تاں او اے، ہمیشہ زندہ اور کوئی نہیں رہ سڳدا۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں مشرکین مکہ طعنہ ݙتا پیا کہ جݙݨ دا اے محمد پاک آیا اے پیا، ساکوں انہاں پھوڑ ݙتا اے پیا، پیو پتر نال نہیں پیا ملدا، چاچا چاچے کول جدا ہو ڳیا اے پیا، بھیݨ ماں، بھیݨ بھیری، دھیری ساریاں جدا ہو ڳئیاں اے پیا۔ ایندے اتے موت آ ویسی تے وت ہک چیز بݨ ویسو۔ اللہ رب العزت فرمایا، ٹھیک ہے، اگر میرے محمد پاک تے موت آسی تاں ہمیشہ زندہ تساں وی نہیں رہوݨا۔ إنك ميت وإنهم ميتون۔ اے میرا پیغمبر، خوش تاں او تھیوے نا جئیں سدا زندہ رہوݨا ہووے۔ اس ڳالھوں کہیں دی موت تے خوشی دی ڳالھ نہیں۔ او مر ڳئے تے اساں ہمیشہ رہوݨا ہے، نہ او مر ڳئے تے ساݙے تے وی موت آوݨی ہے۔ اس ڳالھوں خوش تاں او تھیوے جو اے بچ ونڄے دا۔ میں تاں کہ كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ ہر چیز فنا ہو جاسی او لوگو، ہر چیز ختم ہو جاسی او لوگو۔ سرداریاں اتھے رہ جاوݨیاں ہن پئیاں، نوابیاں اتھے رہ جاوݨیاں ہن پئیاں، دنیا دا مال و متاع اتھائیں رہ جاسی۔ جیویں ماں دے پیٹ چوں ننگے آئے آئے تے ایویں ننگے ویسوں، ایویں کلھے ویسوں۔ جتی وی اڳلاں لہا گھنݨی ہے پئی، ہتھ اچ پاتی ہوئی گھڑی وی اڳلاں اتار گھنݨی ہے پئی۔ ہاں لوگو، ہر چیز اڳلاں چھل مچھ گھنݨی ہے پئی۔ اس ڳالھوں آخرت دی تیاری کرو، جو آخرت دی تیاری کرݨی ہووے تاں اے واحد کتاب ہے۔ اے جیڑھی ڳل ݙسدی آوے او مندے آؤ، تے جتھوں رکیندی آوے اتھوں رکدے جاؤ۔ لیکن منݨا تے رکݨا کیویں؟ جیویں طریقہ رسول اللہ دا ہووے۔ طریقہ کیندا ہووے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہووے۔ تے پچھے ہٹو، جݙاں لا الہ الا اللہ دی تبلیغ کیتی، اوہے اپݨے ہن جنہاں چا کے وٹے مارے ہن۔ جنہاں چا کے وٹے مارے ہن۔ ابو لہب اپݨا آپ ہی آ، آکھݨ لڳا، تو شالا تباہ ہوون تیرے ہتھ، نعوذ باللہ من ذالک، برباد ہو جاویں۔ اس ڳالھوں جمع کیتا وی، ساکوں اپݨے پیو ݙاݙے دے مذہب توں پھیرݨا چاہنے۔ اللہ رب العزت فرمایا، سوہݨیا، لعمرک، شالا جندڑی دا دھاڳا۔ لمبا ہوویں، میکوں پتہ ہے جو میں تیرا پیو وی سنبھال گھدا پیا، تیری ماں وی سنبھال گھدی آمی۔ وت شفقت آلے چاچے تے مامے ہوندے ہن پئے، او وی پتہ ہے اپݨے بگاݨے ٻہہ ڳئے۔ لیکن ڳل میرا پیامبر، جݙاں پتر ٻاہر پیا ویندا ہووے، پیو کنڈا کھڑے ٹھپیندے ہوندن پتر دی، شاباش او پترا، جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی۔ ماواں پچھے دعاواں ٻیٹھیاں ݙیندیاں ہوندین، شالا ٻچڑا تتی ہوا نہ لڳے تیکوں، شالا دشمن تیرے پگھارے چا پگھر مرن او میرا پترا، شالا جندڑی جیوی او میرا سوہݨا۔ میرا پیامبر ڳل سݨ، ٹھیک ہے تیرا پیو وی نہیں رہیا، تیری ماں وی نہیں رہی، لیکن میں وی دعا پیا ݙیندا، لعمرک، جیندا ہی راہویں، جیندا ہی راہویں او سوہݨیا، جیندا ہی راہویں۔ متاں توں آکھیں جو میرا اڄ کوئی نہیں، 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 توں مسئلہ توحید بیان کر تے واللہ یعصمک من الناس، میں آپ تیری حفاظت کریندا ہاساں۔ اس ڳالھوں دنیا آلے مجنون آہدن تاں آکھے راہندے، شاعر آہدن تاں آکھے راہندے، مشہور آہدن تاں آکھے راہندے، مجنون آہدن تاں آہدے راہندے، لیکن میں ہک آیت آکھ کے پیا آہداں، قال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا۔ انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا۔ میرا پیغمبر، میں ہکا ڳل پیا آہداں، جیڑھا تیرا بے ادب ہوسی، جیڑھا میرا محمد رسول اللہ، تیں محمد کوں مسحور آکھسی، اے مسلمان تاں نہیں آکھ سڳدا، اے کافر ہی آکھسی۔ قال الظالمون دا معنی کے ہے؟ ہاں، ظالم کافر ہوندا ہے۔ متاں تساں آکھو مولوی ایویں آپے وت کافر کا۔ اللہ دی قسم ہے، قرآن ونڄ کے ویکھا۔ اس ڳالھوں لوگو، جیڑھا مسحور ہووے، او تاں عقل توں فارغ ہوندا ہے۔ تے ساݙا محمد رسول اللہ تاں ٻولے ویندا، تاں اللہ راہ بݨیندا۔ توں کتھائیں ٹرک تلے نہ ونڄ مرے۔ میرا محمد رسول اللہ، میں پیا آہداں، نون والقلم وما یسطرون وما انت بنعمت ربک بمجنون۔ جاول، سارے وقت دے نواب آ جاول، سارے جج مین آ جاول، سارے شعر و شاعری کرݨ آ جاول۔ میرا پیغمبر، کلمہ لکھدیاں لکھدیاں تھک جاسن، انہاں دے ذہن ختم ہو جاسن، لیکن تیں محمد دی شان ختم نہیں ہو سڳدی۔ تیں محمد رسول اللہ دی شان ختم کیویں؟ اس ڳالھوں تو سارے ہا۔ اللہ رب العزت فرمایا، اقیموا الصلاۃ، اوئے مسلمانو، نماز قائم کرو۔ آکھے نا اللہ، پڑھدے ہو نا نماز کہ کوئی نہ؟ اللہ دے رسول فرمائے، جیڑھے بندے عشاء دی اذان سݨدن تے مسجد وچ نہیں آندے، میرا دل انج آہدے جو میں نوجواناں کوں حکم کراں، خادماں کوں حکم کراں، لکڑیاں جمع کرن انہاں دے گھر کولوں تے میں ونڄ کے اڳ چا لاواں۔ لیکن ڳل اے ݙو وجہ توں نہ لیندا۔ ہک تاں عورتاں گھر وچ ہن، عورتاں کوں ٻاہر نکلݨ دی اجازت کوئی نہیں، تے ݙوجھے معصوم ٻچے گھر دے اندر ہن، تو اگر اے ݙو عذر نہ ہوندے تاں گھر انہاں دے جلے پئے ہووے۔ اے میں بھا لا ݙیواں انہاں دے گھراں کوں۔ ہک نابینا صحابی آ ڳیا ہے، عبداللہ ابن ام مکتوم رضی اللہ عنہ، ہین نابینے، ہین نابینا کیکوں آہدے؟ جیڑھا سجاڳا ہووے۔ اڄ کل نظام تاں اوویں الٹ ہے نا، رات ہووے تاں ݙینہہ ہے، ݙینہہ ہے تاں سمݨا آئی۔ رات کوں اللہ سکون پیدا کیتے بھئی سمو، اے ساری رات جے شے چلاوݨی ہووے چلائی رکھسی، تے جیڑھے ݙینہہ تھیسی اوں ویلے ستا پیا رہسی۔ ہے ڳل سمجھ آندی پئی نے؟ ݙینہہ کوں آکھݨا رات تے رات کوں آکھݨا، جیندے کوں آکھݨا مویا تے موئے کوں آکھݨا۔ اے ہے اپٹھی سوچ یا نہیں؟ ہاں ہاں، نابینا ہے وی بچپن دا نابینا۔ جݙاں ماں دے پیٹ چوں پیدا ہویا نابینا ہا۔ ہے نابینا، لیکن ہے اللہ دے رسول دا مؤذن۔ اذان ݙیندے۔ ہک ݙینہہ تشریف لے آئے، آکھݨ لڳا، یا رسول اللہ، مدینے دے رستے دے اتے درندے راہندن، حشرات الارض نکل کے آندن، سپ بچھوں، تے میݙا کوئی رہبر کوئی نہیں جیڑھا میکوں نپ کے مسجد وچ لے آوے۔ میں ہک عشاء دی نماز دے بارے درخواست کرینداں، میکوں عشاء دے وقت چھٹی ݙتی ونڄے تاکہ میں گھر نماز ادا کراں۔ اللہ دے رسول فرمائے، ݙسا، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ تیرے گھر تک آواز آندی ہے یا کوئی نہ؟ آکھݨ لڳا، یا رسول اللہ، بالکل آندی ہے، بالکل آندی ہے۔ اللہ دے رسول فرمائے، وت تیکوں گھر پڑھݨ دی اجازت نہیں، اتھائیں مسجد آیا کر۔ اتھائیں کیا کر؟ مسجد آیا کر۔ اساں تاں مسجد دے پھوڑیاں ترٹی پئے۔ اساں تاں ہکو لفظ ہے، مولوی ڄاݨے انہاں دا کم مصلے تروڑݨ دا ہے۔ اس ڳالھوں نماز پڑھی کرو۔ ایمان توں بعد عمل وچوں سب توں پہلا فریضہ کے ہے؟ کے ہے؟ نماز دا۔ نماز دا فریضہ ہے یا نہیں؟ اللہ قرآن مقدس جو حکم ݙتے، اقیموا الصلاۃ، نماز قائم کرو، وآتوا الزکاۃ، زکوٰۃ وی ݙیو، زکوٰۃ وی۔ اے نماز پڑھݨ دا حکم کنہاں لوگاں کوں ہے؟ او ٻولو، مسلماناں کوں۔ تے زکوٰۃ ݙیوݨ دا حکم وی کیکوں ہے؟ ہݨ تساں وی مسلمان تے میں وی مسلمان، پتے توں کتنا حکم منی کھڑے ہیں۔ اللہ آکھے نماز پڑھو، اے نواب دا پتر آکھے آپ چا پڑھ۔ ݙسو مسلمان راہسی یا کوئی نہ؟ اللہ آکھے زکوٰۃ ادا کر، اے نواب آکھے مال میݙا، کمائی میݙی تے آپ غریباں کوں چا ݙے۔ ݙسو مسلمان راہسی؟ ہیں؟ کوئی نہ راہسی۔ لیکن جݙاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف دی واری آندی ہے، اوں ویلے اللہ رب العزت فرماندا ہے، میرے محمد پاک تے درود پڑھو۔ اے بندہ دے اللہم صل علی، اللہ توں آپ چا پڑھ، توں آپ چا پڑھ دو، میری طاقت جتنی شان تے مقام توں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں عطا کیتا ای، اتھے میری سوچ نہیں ونڄ سڳدی۔ ہو سڳدی ہے متاں کمی کوتاہی ہو جاوے۔ اس ڳالھوں اللہم صل علی، اللہ توں آپ درود چا بھیج۔ معلوم ہویا محمد رسول اللہ دی اتنی شان تاں اللہ رب العزت ݙتی ہے، تو وقت دا صحابی وی کیوں نہ ہووے، تاں وی او وی تعریف محمد پاک دی نہیں کر سڳدا۔ اس ڳالھوں جیندی شان اتنی ہووے، جیندا مقام اتنا ہووے، جیندا رتبہ اتنا ہووے، تے او بندہ کدی مجنون، تاں اللہ رب العزت فرمائے، نون والقلم وما یسطرون۔ ساریاں قلماں لکھݨ لڳ جاون میرے محمد دیاں تعریفاں، لیکن کدی محمد رسول اللہ دی تعریف ختم نہیں ہو سڳدی۔ جیندی تعریف ختم نہ ہو جاوے، او کدی مجنون نہیں ہو سڳدا۔ میرا پیغمبر جو کوئی تیکوں مجنون آہدے، جو کوئی تیکوں مسحور آہدے، میں پیا آہداں، ما انت بنعمت ربک بمجنون۔ میری رحمت، میرے فضل نال توں مجنون کوئی نہیں، توں مسحور کوئی نہیں۔ بے شک دنیا دیاں کتاباں وی کیوں نہ پیاں آکھن، دنیا دیاں کہاوتاں وی کیوں نہ پیاں آکھن۔ اوئے لوگو، مردے مر ونڄائے، محمد رسول اللہ دی عزت ہک وال برابر وی داغ نہ آوݨ ݙیوائے، داغ نہ پیا آوݨ ݙیوائے۔ اس ڳالھوں اتنا مقام، اتنا شان اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، بلغ ما انزل الیک من ربک، پچاؤ میرا پیغمبر، پچا جے شے اساں تیکوں ݙتی ہے پئی۔ اے قرآن ملے محمد جوان کوں، ملا یا نہیں ملا؟ اے قرآن پچا، لیکن ڳل یاد رکھیو میرا پیغمبر، ایندے پچاوݨ اچ کمی نہ آوے، کمی نہ آوے۔ تو اگر تھوڑی ہک نرمی آ ڳئی تاں میں آکھ ݙیساں تساں حق ادا نہیں کیتا۔ اس ڳالھوں تاں محمد رسول اللہ، لوگو، اپݨے معصوم بچیاں دے چہرہ تے تھپڑ وی برداشت کیتے۔ مکے دیاں ڳلیاں اچ محمد رسول اللہ دے گردن مبارک اچ کپڑے پا کے ظالماں لپیٹ کے مکے دیاں ڳلیاں دے اندر گھسیٹے وی ݙتے نا۔ ظالماں اٹھاں دیاں اوجھراں تے جیراں وی اتے پاتیاں ہن پیاں، کوڑے کرکٹ وی سٹے نے۔ ظالماں ݙند وی محمد پاک دا شہید کیتا ہے، خون نال لہو لہان وی محمد رسول اللہ ہویا کھڑے۔ لیکن وت وی آہدا کھڑے، لوگو، لا الہ، اللہ توں علاوہ ہور الہ کوئی نہیں لے، مشکل کشا کوئی نہیں لے، حاجت روا کوئی نہیں لے، غیب دان کوئی نہیں لے، نفع نقصان دا مالک کوئی نہیں لے۔ اس ڳالھوں میں تہاکوں ݙسدا پیاں، میں تو مومن ہوندا کیڑھا ہے پیا۔ اللہ کیکوں مومن آکھا ہے؟ مومن او آہدے او ہوندا ہے جیڑھا اپݨی ٻدھی چھٹی دا مالک کیکوں سمجھے۔ جیندا نظریہ ہووے کہ پردے دیاں اوڑاں چوں ویکھݨا تے ڄاݨݨا صفت کیندی ہے پئی۔ ابراہیم خلیل اللہ، اللہ رب العزت کولوں پتر منگدا رہ ڳئے، اللہ میکوں پتر چا ݙیویں ہا۔ 99 سال دی عمر گزر ڳئی ہے، ٻڈھڑے تھی ڳئے، پتر منگدے منگدے۔ تاں تو ہک ݙیہاڑ ݙٹھے نے تو چند نوجوان پئے آندے ہن پئے، بڑے سوہݨے شکلاں آلے، لباس بشری ودے پاتے آئے، ایویں نیڑے وی آئن تے سلام وی پاتے نے بابے ابراہیم تے۔ بابے ابراہیم سلام دا جواب وی ݙتا ہے تے ہولے ہولے گھر وی داخل ہو ڳئے پئے۔ آکھݨ لڳے، پترو، اتھائیں میرے آندا تک ٹھہر ونڄائے۔ گھر ڳئے نے، ہک بچڑا کھڑا پیا، اوں بچڑے دی گردن تے چھری پھیر کے، ذبح کر کے، ٹکڑے بݨا کے، پیس تلا کے، ڈش بݨا کے تے سامݨے آ کے رکھیس۔ کھاؤ میرے پترو، شالا جندڑی جیونے کہ ہر روز پیا۔ کھاؤ، کھاؤ، میں تہاݙی خدمت کیتی ہے پئی۔ لیکن حضرت ابراہیم خلیل اللہ اڳے تھال کرن تے اپݨا ہتھ پچھے چھک۔ ہے خدمت کیندے نال کیتی ہے؟ بچڑے نال۔ کیشے نال کیتی ہے؟ ہے او آئی بابا ابراہیم۔ اساں تاں مہمان کوں ݙیہدے پہلے کنڈا ولا ویندے۔ اے اساں کون ہے؟ مسلمان۔ مہمان اللہ دی رحمت ہوندا ہے۔ مہمان اللہ دی کون ہوندا ہے؟ رحمت ہوندا ہے۔ تے آخر او وی تاں گھر والی مائی آئی، بابے ابراہیم دے گھر والی، جائیں انج نہیں آکھا تو کتنے مہمان ہی نہیں۔ چھرا ہی کیندے تے پھیریس؟ اساں تاں ککڑ تے نہیں پھیر سڳدے۔ ہو سڳدے متاں جا تڑپدی ودی ہو تو مݙی پہلے دے نکلی ویندی ہووے۔ اس ڳالھوں جتھے ایمان آوے، اللہ دی قسم ہے لوگو، اتھے پتر کسدے وی پچھوں تے ہٹدے۔ ساریاں ڳلاں ایمان دے ہنے پیا۔ بابا ابراہیم اڳے کرے، کھاؤ پترو، میں تاں تہاݙی خدمت واسطے لائے آیا، لیکن او اپݨے ہتھ پچھے چھک لاویل۔ ایویں کریندے کریندے بابا ابراہیم دل اچ ݙر ڳیا اپݨے دے اندر کہ ادوں اس ویلے لوگاں دا اے ورتیرا ہا، جیڑھا چور ہوندا، جیڑھی جھڳی کوں بھنݨا ہووے ہا، اوندے گھر دا داݨا تے نمک نہیں کھاندا ہوندا۔ یا وت جیکوں قتل کریا، اوں بندے دے گھر دا نمک نہیں کھاندا ہوندا۔ تے جیڑھے گھر دی نمک چا کھاوے ہا، جتھوں روٹی چا کھاوے ہا، اوندے گھر دا مندا نہیں منیندا ہوندا۔ بابا ابراہیم ݙر ڳیا دل دے اندر، خدا ڄاݨدے میری جان دے دشمن یا میری مال دے دشمن ہن پئے۔ بابا ابراہیم اپݨے لفظاں نال ٻو پئے، او ݙسو تاں سہی، میں ݙرا کھڑا پیا، کے ماجرا ہے، ݙکھاندے نہیں وے پئے؟ آکھݨ لڳے، سوہݨیا، لا تخف، ݙرݨ دی لوڑ، اساں اتوں ہور ہیں تے اندروں، اتوں تاں لباس ساݙا بشری ہے پیا، اندروں اساں نوری ہیں پئے۔ تے جیڑھا نور ہووے، کھاوݨ توں وی پاک ہوندے، پیوݨ توں وی پاک ہوندے، او پیو ماء توں وی پاک ہوندے، نن کوں ݙݙ کوں وی پاک ہوندا ہے پیا۔ بابے ابراہیم آکھیا، بھلے مانسو، ݙسو تاں ہا چا۔ ݙسو تاں ہا چا۔ آکھݨ لڳے، سوہݨیا، ساکوں کیا پتہ توں گھر کے کرݨ ویندا پئے؟ ساݙے اتے ہک لباس دا کپڑا ہے، ہک لباس ہے کپڑے دا، ایندے اندر دا تیکوں پتہ کوئی نہیں، دیوار دے اندروں توں ڳئے اوندا ساکوں پتہ کوئی نہیں۔ قربان جاواں اللہ رب العزت دے اتے، اللہ رب العزت کوں بابے ابراہیم دے وی کلمات ایݙے پسند ہن، تے اس وقت ملائکہ دے کلمات وی اتنے پسند ہن۔ اللہ رب العزت لوح محفوظ دے اندر محفوظ چا کیتے، تے جݙاں محمد رسول اللہ دنیا تے تشریف لے آئے، قرآن بݨا کے تحفہ پیش چا کیتس، امت واسطے ہدایت دا سامان چا بݨایس۔ مسئلہ سمجھا ݙتے، دنیا آلیو، تساں تاں آہدے ہو جو جیڑھے نبی ولی ہوندے، غیب دے پردیاں چوں ویکھݨ تے ڄاݨݨ والے ہوندے۔ میݙا ابراہیم جد الانبیاء ہئی، خلیل اللہ، ہک پردے دی اوڑ ہئی، اے پتہ اوکوں وی لڳا۔ زندہ نبی وی کیوں نہ ہووے، پردے دیاں اوڑاں چوں ڄاݨنا ہے، میرے اللہ دا خاصہ اے پیا۔ اوئے لوگو، ویکھو تاں سہی، تے بابا ابراہیم زندہ اے پیا، ہک کپڑا پاتی ودن، بابے ابراہیم کوں پتہ نہیں لڳا جو بشری ہن یا نوری۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمائے، قل، میرا پیغمبر اعلان کرو، شالا جیندا رہویں، قل انما انا بشر مثلکم۔ اوئے دنیا آلیو، میں بشر ہاں جیویں تساں بشر ہو، میں وی انسان ہاں جیویں تساں انسان ہو۔ اساں دے محمد رسول اللہ ہئی تاں بشر، نہ دنیا تے ایہو جیہاں بشر آئے تے نہ آسی۔ جیڑھا شان اللہ رب العزت نبی پاک کوں ݙتا ہے، ایہو جیہاں شان اللہ رب العزت ہور کسی کوں نہیں ݙتا۔ ہک موقع دے اتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پئے پڑھیندے ہن، نماز چار رکعتاں پڑھاوݨیاں نے، لیکن ݙو پڑھا کے سلام چا پھیرائینے پیا۔ ہک صحابی پچھوں اٹھی کھڑا لمبے ہتھاں آلا، کے ہئی؟ لمبے ہتھاں آلا ذوالیدین۔ اوکوں آہدے وی اس ڳالھوں ہن، اوندے ہتھ چنڳے لمبے ہن۔ پچھوں اٹھی کھڑا تے آکھݨ لڳا، یا رسول اللہ، ہݨ اڳلی صف وی موجود ہے۔ یا رسول اللہ، اللہ دے رسول، نماز کم ہو ڳئی ہے یا ام نسیت، تساں بھل ڳئے ہو؟ ہݨ اٹھا ہی کھڑے ہیں۔ تے اے ہک جیڑھے دیہاتی قسم دے لوگ ہوندے نا، دیہاتی بدوی قسم دے، اے شرماندے نہیں۔ اے شرماندے، کوئی مسئلہ ایہو جیہا آوے ہا نا جیڑھا کجھ شرم محسوس کرے نا، صحابہ تے انتظار ہی ٻیٹھے ہوندے ہن، جو کیڑھے ویلے دیہاتی آسی۔ ہک دیہاتی آیا تے اٹھ تے چڑھا ودا، اتھائیں مسجد نبوی چ اٹھ گھدی آیا۔ ہئی کچی نا ویلے۔ اتھائیں پروں ٻلہا کے تے وت اتھائیں اٹھ دا گوݙا ٻنھ کے تے نبی پاک لڳا، اے نا محمد، ڄاݨدا نہ نا دور کول آئے۔ صحابہ فرمایا، اوہ جیڑھا ٹیک لڳا پیا نا، 14ویں دے چند توں وی زیادہ سوہݨا چہرہ ہے۔ اے ساݙا محمد پاک ہے۔ ایویں آکھ تے آکھݨ لڳا، میں چند سوال کرݨے تہاݙے کولوں۔ جو ناراض نہ ہو تاں زبان میری قطرہ کواری ہے، پئی سخت قسم دی۔ اللہ دے رسول فرمایا، ہاں، پچھ، پچھ۔ آکھݨ لڳا، پہلا سوال تاں اے ہے، میکوں کہیں ݙسائے بھئی پنج وقتی نماز فرض ہے؟ نبی پاک فرمایا، جی ہاں، اے اچھا کہ اے تاں حل ہو ڳیا نا۔ تے ݙوجھا میرا سوال ہے، سچ مالداراں تے زکوٰۃ ہی ہے؟ نبی پاک فرمایا، ہاں، ہاں، ہے، زکوٰۃ ہے۔ اچھا، ٹھیک۔ او، اے میں سݨیا ہے بھئی حج وی فرض ہے جو بندہ مالدار ہووے تاں۔ نبی پاک فرمایا، نعم، ہاں، ٹھیک۔ اچھا، کہ واہ، ٹھیک ہے۔ میں تے ہک دیہاتی اوویں شودا آیا تے اوکوں چھوٹا پیشاب ایݙا تنگ کیتے تے پرے ٻہہ کے صحابہ کہ، او رسول، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ کجھ نہ آکھو، شودے کوں آکھو، بدوی ہئی نا دیہاتی۔ او جیڑھے پورا اس اپݨے ضرورت پوری کر لئی، اس وقت نبی پاک فرمایا، ایکوں میݙو سݙو۔ اللہ دے رسول اوکوں نیڑے ٻلہا کے نا، اللہ دے رسول فرمایا، اے جیڑھا مساجد ہوندن، اللہ دے گھر ہوندن، اللہ دے ذکر واسطے ہوندن، تسبیحات واسطے ہوندن، نمازاں واسطے ہوندن، گندگی واسطے نہیں ہوندے، ایندا خیال رکھیں۔ آکھݨ لڳا، چلو ٹھیک۔ سمجھاوݨ ݙیکھو، قربان ونڄاں محمد الرسول اللہ۔ تے اساں تاں کوئی ہک ڳالھ پچھے یا نہ آوے تاں اوندی اتھائیں نپ کے۔ ہاں، معلوم ہویا کہ اصل محمد پاک دی امت دا رنگ نہیں چڑھا ہو۔ امتی جیڑھا محمد پاک دا ہوسی، اوندے تاں عادتاں اوہے ہوون جیویں پیو دیاں ہوندیاں۔ نبی پاک فرمایا کہ میں ایویں ہاں تہاݙے جیویں بمنزلِ باپ ہوندا ہے۔ کیونکہ پیغمبر پوری امت دا باپ ہوندا ہے۔ پیغمبر پوری امت دا، تے پیغمبر دے جیڑھیاں گھر والے ہوندے ہن، پوری امت دیاں ماواں ہوندیاں، پوری امت دیاں ماواں ہوندیاں۔ ڳل سمجھ آئی ہے؟ ایویں تاں آکھا ویندا رہندے نا کہ جیڑھے استاد پڑھاوݨ والے ہوندے، روحانی والد ہوندے۔ تے جیڑھے استاداں دیاں گھر والیاں استانیاں ہوندے، او روحانی کیا ہوندیاں؟ ماواں ہوندیاں۔ لیکن اے سمجھدے حلالی ہن، جیندے چ کجھ عزت، دینداری تے ایمان دا بھورا ہووے۔ ڳل سمجھ آ ڳئی نے؟ ورنہ استاد استاد ہوندے، تاں الف با وی پڑھ گھنے تاں او استاد ہوندے۔ تاں دیہاتی کے کریندے ہن؟ اٹکدے شٹکدے اس ٹائم کے کریندے ہن؟ پچھ لیندے ہوندے ہن سوال جو حضرت جی اے ایویں ہے یا نہیں؟ اس ڳالھوں مسلمانو، خیال رکھے، جتھے وی مسئلہ ایمانی آ جاوے، مردے مر ونڄائے ایمان دے سودے نہ پئے کرائے۔ تاں اللہ رب العزت فرمائے، ما کان لمؤمن ولا مؤمنۃ، مومن مرد تے مومن عورت کوں نہیں ٹھاندی، اے نہیں سجدی کہ جتھاں اللہ تے اللہ دے رسول فیصلہ کر ݙیوے تے وت اپݨیاں مرضیاں ودے کرن۔ ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضی اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اے مومن مرداں تے مومن عورتاں کوں نہیں ٹھاندی کہ جݙاں اللہ تے اللہ دے رسول کہیں مسئلے دا فیصلہ چا کرن تے وت ہٹ کے اپݨے اختیار وچ رکھی رہ جاون۔ نہیں، نہیں، جتھاں اللہ حکم کر ݙیوے، مومن مندا ویندا رہندے، تے اللہ دے رسول جیڑھا طریقہ سمجھا ݙیوے، مومن اتے اسی طریقے دے اتے چلدا رہندے۔ اس ڳالھوں لوگو، اللہ دی قسم ہے، اللہ فرمایا تاں اقیموا الصلاۃ، نمازاں قائم کرو، زکاتاں ݙیو، لیکن نماز پڑھݨ دا طریقہ سمجھایا تاں کئیں سمجھایا؟ کئیں سمجھایا ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھایا ہے۔ زکوٰۃ ݙیوݨی ہے، لیکن زکوٰۃ دا نصاب بیان کیتے تاں کئیں کیتے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کر ݙتا ہے پیا۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، مومن مرد تے مومن عورتاں، اے کݙہیں وی میں اللہ تے میرے رسول دے حکم دے خلاف نہیں کردے۔ انہاں کوں اختیار نہیں، جیڑھا حکم میں کراں، او مندے ویندے رہندے نا۔ جیڑھا طریقہ رسول اللہ سمجھا ݙیوے، اسی دے اتے چلدے رہ ویندے رہندے نا۔ تے جیڑھا بندہ اللہ دی وی مخالفت چا کرے، رسول دی وی مخالفت چا کرے، ایندے نال دا ہور بندہ گمراہ کدی نہیں ہو سکدا۔ ایندے نال دا ہور بندہ گمراہ کدی نہیں ہو سکدا۔ اللہ دے رسول محمد رسول اللہ دا ہک پتر بݨا متبنی زید۔ کون ہے؟ زید۔ اصل آزاد ہا پیا۔ جݙاں ایکوں چوراں ڈاکواں نپ کے منڈی دے اندر ویچا ہا، تے اتھوں گھدا حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ عنہا، ساݙی ماں، انہاں دے بھرا گھن کے آئے، انہاں کوں بھرا ݙتا نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں، ساݙی ماں تحفہ چا ݙتا، تے میں تہاکوں ہبہ کر چھوڑا اے پیا۔ اللہ دے رسول دی او خدمت کریندا رہندا، اسلام قبول کر گھدا ہئی اللہ دے رسول دا۔ جݙاں اسلام قبول چا کیتا اے پیا، بعد اچ ایندے پیو ماء وی پچھوں آ وڑے ہن، چاچے وی، پیو وی، جو اے تاں ساݙا بندہ اے پیا۔ اے بندہ جیڑھا ساݙا اے، غلام کوئی نہیں۔ ایکوں ظالم لوکاں پکڑ کے ویچ چھوڑے تے غلام چا بݨایا اے پیا۔ اللہ دے رسول کوں آکھݨ لڳے، جو ساکوں اجازت ݙیو، اساں ایکوں پچھے نیوݨا چاہندے ہیں، ایندی ماء تے بھیݨیں وی موجود ہے۔ اللہ دے رسول فرمایا، اگر تہاݙے نال ویندے تاں گھن ونڄو، میݙی طرف کول ایکوں اجازت ہے، تساں لے جاؤ اس کوں۔ لیکن حضرت زید رضی اللہ عنہ فرمایا اے پیا، نہیں، نہیں، میں پیو ماء نال نہیں ویندا، میں اپݨے چاچیاں کوں تاں چھوڑ سڳدا، لیکن محمد رسول اللہ توں ہک منٹ وی جدا نہیں ہو سڳدا۔ میں اتھائیں رہوݨا ہے اللہ دے رسول نال، میکوں جائیداداں دی ضرورت کوئی نہیں۔ انہاں آکھے، چل توں اپݨا مال گھن کے واپس آ جاویں۔ آکھݨ لڳے، کوئی نہ، کوئی نہ، میکوں مال دی لوڑ نہیں، میکوں کوٹھیاں تے کاراں دی ضرورت کوئی نہیں، میکوں ساز و سامان دی ضرورت کوئی نہیں۔ اللہ دے رسول فرمایا، ٹھیک ہے وت، میں ایکوں آزاد کیتے، اڄ توں بعد اے سکھݨا زید نہیں، اے محمد بن زید، اے میرا پتر ہے متبنیٰ۔ اے پتر کے ہے؟ متبنیٰ میرا پتر بݨ ڳیا۔ اڄ توں بعد سکھݨا زید نہ ہوسی، اڄ توں بعد زید بن محمد ہوسی۔ اللہ رب العزت دنیا کوں مسئلہ سمجھاوݨا، دور جاہلیت دے اندر جیویں حقیقی بیٹاں دیاں بیویاں نال شادی کرݨا حرام ہے، دور جاہلیت دے اندر متبنی دی بیوی نال شادی کرݨا وی حرام سمجھیندے ہن۔ جیویں حقیقی بیٹے کوں وراثت دا حصہ ملدا ہے، ایویں متبنی کوں وی وراثت دا حصہ ݙیندے ہن۔ اللہ رب العزت او تروڑݨی دو ہئی دور جاہلیت آلی رسم۔ اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جݙاں اپݨا متبنیٰ بݨا گھدا، اس ویلے تو ہݨ میں ایندی شادی کرا چھوڑاں۔ میں ایندی کے کراں؟ شادی کرا چھوڑاں۔ ونڄ دو اپݨی پھپھی دی بیٹی دا ونڄ کے رشتہ منگونے۔ حضرت زید رضی اللہ عنہ واسطے زینب دا رشتہ منگونے تو میرے متبنی واسطے ہونے ݙیو چا۔ اس ویلے جݙاں رشتہ منگونے، اللہ دے رسول شادی کرا چھوڑی حضرت زید دی زینب رضی اللہ عنہا نال، لیکن قسمت دے ڳلاں مت انہاں دی آپس وچ بݨ نہ پائی۔ اس ویلے حضرت زید رضی اللہ عنہ آ ونڄن، آکھݨ لڳے، یا رسول اللہ، میں ہݨ اے ساݙی آپس وچ نہیں بݨ سڳدی، میں طلاق ݙیوݨا چاہنا۔ اللہ رب العزت نقل کریندے ہن سارے قول۔ اللہ دے رسول فرماندا، نہیں او نہیں زید، ٹھہر جا، ہلے صبر، اللہ مہربانی کریسی، کوئی آپس وچ بݨ پئے ویسی۔ حتیٰ کہ ایویں نکھوڑے نکھڑدے نکھڑدے ہک ݙینہہ حضرت زید رضی اللہ عنہ طلاق ݙے ݙتی زینب رضی اللہ عنہا کوں۔ اللہ دے رسول محمد رسول اللہ دے دل تے وی گراں گزر ڳیا۔ عورت جتنی وی پاک دامن کیوں نہ ہووے، زیادتی مرد دی ہووے تاں ہم تاں وی بدنام عورتاں ہی ہوندیاں ہوندیاں نا۔ تو ہݨ زینب دے دل دے اتے کے گزردی پئی ہوسی؟ اللہ رب العزت، اصل تاں رسم تروڑنی آئی پئی۔ اللہ رب العزت حضرت زینب رضی اللہ عنہا دی ولا شادی نبی پاک صلی اللہ علیہ وسلم نال کرا ݙتی۔ پہلے صحابہ کوں تیار کیتا، او میرے محمد دے اصحاب، او میرے محمد دیاں سیجاں، او میرے محمد دے سنگیو، میں ہک رسم تروڑیندا پیاں، ذرا تیار ہو جاؤ۔ کیوں؟ میرا محمد رسول اللہ جݙاں وݙاݨ مریسی، سٹ مریسی، ایہے اپݨے وی کئی ڳلاں کرسن، مشرک وی ڳلاں کرسن، منافق وی ڳلاں کرسن، لیکن او میرے محمد دے اصحاب، تساں ڈھلی رسی نہیں ݙیوݨی۔ ڈھلی رسی۔ آ میرے محمد دیاں سیجاں، او مومناں دیاں ماواں، کئی او جیاں گندیاں فطرتاں آلیاں عورتاں آسن، جیڑھے آکھسن تو ݙیکھ، ہݨ تک پتر بݨائی رہے تے اڄ اوندی بیوی نال شادی پیا کریندے۔ تہاکوں چاوݨ لاوݨ کریسن۔ تے متاں تساں ٻولو تے کتھائیں میرے محمد دی وال برابر بے ادبی ہو ڳئی تاں بخشش تہاݙی کوئی نہیں ہووݨی۔ تیار ہو جاؤ، ہکو سبق پکا گھنو۔ جݙاں کوئی آئی ونڄے عورت تے آکھے، ݙیکھ تاں سہی، ہݨ تک پتر پتر بݨائی رہے زید کوں، ہݨ تک آہدا میرا پتر ہے پیا، تے اڄ ہٹ کے اوندی بیوی نال شادی پیا کریندا ہے۔ کیہو جیہا نبی ہے؟ ایویں شفیق ہوندن، رحیم ہوندن، انہاں چاویاں لاویاں کرنیاں ہن پیاں۔ تساں ہکو جواب ݙیوݨے، نرمی نہیں کرݨی۔ تساں آکھیا اللہ دا نبی ہے، ٹھیک کیتس، ٹھیک کیتس۔ کیا کیتس؟ ٹھیک کیتس۔ جو کجھ کیتس اللہ دے حکم نال کیتس۔ او میرے محمد دے یارو، تہاکوں وی میں نسدا پیاں، تساں وی آکھیا ہے بالکل ساݙے سردار ٹھیک کیتے۔ اتے گنجائش نہیں رکھݨی۔ تے جݙاں اللہ رب العزت شادی کرا ݙتی ہے، ہک دفعہ تاں ایویں زلزلہ آ ڳئے۔ ہائے ہائے، اللہ رب العزت رسم تڑوائی ہے۔ دنیا آلاں کوں ݙسایا، دنیا آلیو، جیڑھیاں اوکھیاں ڳلاں ہن، او تاں میں آپ محمد پاک کولوں ختم کروائے۔ مسئلہ ہی سمجھ آئے؟ ایویں جݙاں رسماں ترڑیسو، ایویں بدعتاں دے خلاف ٻولیسو، ہک دفعہ تاں زلزلے آسن، لیکن اپݨے قدماں تے مضبوط رہو۔ جݙاں آکھسو قل خوانی شریعت دے خلاف ہے، تیجے شریعت دے خلاف ہے، سمجھ آندی پئی نے؟ کونڈے شریعت دے خلاف ہن، تے جݙاں ختم شریعت دے خلاف ہن، کیوں؟ جیڑھا کم میرا محمد کریسی، او سنت بݨسی، تے جیڑھا کم میرا محمد رسول اللہ نہ کریسی، بھاویں بیت اللہ چ کھڑ کے کرے، تاں وی کݙاہیں ثواب نہ ݙیسی۔ لیکن اے وی یاد رکھ، تہاکوں پتہ ہے سنت آہدے کیکوں؟ تھکے تاں نہیں وے ٻیٹھے؟ ہاں؟ ماشاءاللہ، تھکے ہوئے تاں نہیں۔ اے پتہ ہی نہیں سنت آہدے کیکوں ہن۔ ہاں، واظب علی النبی۔ سنت طریقہ او سی جیندے اتے نبی پاک وی ہمیشگی کیتی ہوئے تے پچھوں اصحاب وی ہمیشگی کیتی ہوئے، او سنت بݨدی ہے۔ کجھ فعل او ہوندن جیڑھے نبی پاک دی ذات نال مختص ہے، او سنت امت واسطے نہیں۔ کجھ او فعل ہن جیڑھے نبی پاک کیتن تے کݙاہیں کبھی کبھار، او وی محمد پاک دی سنت۔ اصل سنت او ہوندی ہے جیڑھی واظب علی النبی، جیندے اتے نبی پاک ہمیشگی کیتی ہوئے۔ او ڳل سمجھ آئی نے؟ ایویں تاں ہݨ تساں حدیث اچ ݙیکھسو نا، بخاری اچ ݙیکھسو، مسلم، باقی کتاباں صحاح ستہ جتنے ہن، تہاکوں ملسی نبی پاک صلی اللہ علیہ وسلم خچر تے چڑھ کے تبلیغ کیتی۔ کیندے تے چڑھ کے؟ ہاں، ݙوجھے لفظ آسن حمار۔ کیسے دے لفظ آہدن؟ ساݙی سرائیکی تہاکوں معنی آہدے ہوندا ہے؟ اساں موٹے لفظ ہیں، گݙوں، کھرکا۔ اے عربی چ کوں کیا آہدن؟ حمار۔ تاں اگر ایویں سنت ہے تاں وت مولوی کوں گݙی تے نہیں چڑھ کے آوݨا چاہیدا، حمار تے چڑھے تاں سنت بݨسی۔ او ڳل سمجھ آئی نے؟ جیڑھے سنت سنت پٹیندن، چڑھے اوہے پجارواں تے پھردن۔ پتہ کوئی نہیں نا سنت کیا چیز ہوندی ہے۔ ورنہ سنت دی مخالفت کرݨا مسلمان تاں نہیں کر سکدا۔ اے اللہ نہیں آہدا پیا سورت احزاب دے اندر کہ مومن مرد تے مومن عورتاں اللہ دے فیصلے کیتے ہوئے نہیں بدلدے ہوندے۔ او ڳل سمجھ آئی نے؟ ہاں، سنت او ہوسی جس دے اتے محمد الرسول اللہ وی ہمیشگی کریسی تے پچھوں اصحاب وی۔ تاں تاں اللہ رب العزت فرمائے، من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ جیڑھا بندہ مخالفت کریسی رسول اللہ دی، من یشاقق الرسول، علماء ڄاݨدے ہے تاں من، میم تے نون بݨ ویندے من۔ کے بݨ ویندے؟ ہے تاں نکا ݙیݙا من، اللہ تے اللہ دے رسول دیاں ڳلاں کوں اکھیں تے چا من۔ تاں سوہݨی شریعت دے مطابق چڑھسی آ جنج، تاں چڑھسی جنج۔ اگر انج نہ کیتوئی، منیندا ریہاں، چلیندا ریہاں مینڈھیاں۔ مینڈھی سمجھدے ہو؟ ہیں؟ ایویں دولاں کوں رنگاں لیندا ریہا، ایویں توں مینڈھیاں کریندا ریہا، ایویں توں شادیاں دے اتے ڈھول مریندا ریہا، کنجر نچویندا ریہا، ایویں ولیمے کر کے تے کاپی آلے کوں ݙے ݙو، لکھ اتھاں 5000۔ او ولیمہ سمجھدے ہو؟ ولیمہ کیکوں آہدے؟ ہے اصل کہ ہاں بھئی ویندا جی ہاں، نیندر چوکھی لکھ۔ او پنجی نہ ݙیسی، ہݨ تاں بھیڑیو کتنا اڳوں تے سکہ چڑھ ڳئے۔ ہے پنجی دا ہݨ 25000 ہے۔ ولیمہ اس دا ناں نہیں، ولیمہ ہے مفت کھواوݨا۔ ولیمہ ہے مفت کھواوݨا، غریباں امیراں ساریاں کوں برابر۔ تے ہݨ جیڑھی ساݙی شادی آ چکی ہے، ماشاء عجیب نظام ہے، چنڳی جیڑھی سُر دی چیز ہوسی، او کرسی تے ٻہہ کے کھا ویسی، تے جیڑھا غریبڑا ہوسی، او تلے شودا۔ ولیمے جیڑھے لکھائیاں شکھائیاں ہن، سمجھدے ہو نا؟ لکھائیاں، نندراں شریعت وچ کوئی نہیں، چھوڑ ݙیو۔ میندیاں لاوݨے تے پھلڑے ونڈاوݨے، اے سارے ہندوآں دیاں رسماں ہن، مسلماناں دیاں نہیں۔ چھڈ ݙیو ساریاں، تاں نجات حاصل ہوسی، ورنہ ہووے امت محمد رسول اللہ دی تے کرے محمد پاک دے شریعت دے خلاف، او امتی کیویں ہے؟ اوئے تے تاں دنیا دے اتے کوئی پتر پیو دے خلاف کرے تاں کیا لقب ݙیندا ہے؟ پتر پیو دے خلاف ہووے تاں کیا آہدے ہو؟ میں نہیں آہدا، تساں آپ آکھو، کیونکہ تساں ٻیٹھے ہو وݙے وݙے تے واجب الاحترام ہو میرے واسطے۔ اتھے تاں ایݙے برے لقب ݙیندا ہے، تے جیڑھا محمد پاک دے خلاف کرے تے اڄاں توں تے سینے نال لاویں تاں وت توں اپݨے ایمان دا سودا لیندا ہے۔ اس ڳالھوں اے جتنا چیزاں رسماں، ساریاں رسماں ہن پیاں، مینڈھیاں تے اے پھلڑے تے تریجھے ݙینہہ تے چوتھے ݙینہہ تے ڈھولکیاں، ساری شریعت دے خلاف ہے۔ اللہ دے رسول جݙاں شادی کیتی ہئی حضرت زینب رضی اللہ عنہا نال، آہدے ہک ٻکری ذبح کیتی آنے، نال روٹیاں ݙتیاں آنے، تقریباً جیکوں 300 صحابہ کھادا پیا۔ اللہ دے رسول کھوایا ولیمہ۔ تے اماں عائشہ رضی اللہ عنہا دی جݙاں شادی ہوئی، اوں ویلے ایجھا ولیمہ کوئی نہیں ہویا۔ اے جیڑھے اڄ ولیمے پئے بݨدن، غریب شودا مریج ڳیا اے پیا، لکھاں دا ادھار چا کے ولیمہ پیا کھویندا اے پیا۔ او لوگو، اللہ دی قسم ہے، حسب توفیق اے پیا۔ اگر اللہ طاقت ݙیونے تاں بے شک لوگاں مسلماناں کوں کھواؤ۔ اگر تہاݙی طاقت ہک مرغی دی ہے تاں اوہا چا کھواؤ۔ اگر کوئی طاقت تہاݙے تے نہیں تاں شریعت فرض شرض کوئی نہیں کیتا۔ اللہ تہاکوں پابند انج نہیں کیتا جو ذلیل ہو۔ کتنے مسلمان ہن، کتنیاں ساݙیاں بھیݨاں ہن، جیڑھے صرف جہیزاں دے پچھوں ٻڈھڑیاں ہو ڳئیاں ہن پیاں۔ کتنیاں ساݙیاں ماواں تے بھیݨاں ہن، جیڑھیاں پریشان ہن پیاں۔ اللہ دی قسم ہے مسلمانو، جہیز کوئی فرض نہیں، اے کوئی سنت نہیں۔ ہاں، جتنی طاقت ہے نے اپݨی دھیریں کوں ݙے چھوڑو، لیکن ہک مسئلہ ہور وی یاد رکھو چا، پتہ نہیں خدا ڄاݨدے تہاݙی ساݙی ملاقات ہووے تے بھاویں ولا نہ ہووے۔ ݙیکھو جݙاں عیداں بݨدیاں نا، ہر کوئی لچھے چا کے سو سو وچ پا کے تے آہدن ونڄو دھی بھیݨ کوں ݙے آؤ۔ تساں دھی بھیݨ کوں ہک ہک لچھا مار کے انہاں کوں راضی ٻیٹھے کریندے ہوندے وے، لیکن سال تساں پچھدے وی کوئی نہیں وے جو ساݙی ماں نال کے پئی گزردی، اڄ ساݙیاں بھیݨاں نال کے پئی گزردی۔ لکھاں دیاں جائیداداں مروڑ ٻاہندے ہیوے، لیکن جائیداداں نہیں وے ݙیندے۔ صرف عید دے ݙیہاڑے ونڄ کے سر تے ہتھ چا رکھا، خیر او وی میری بھیݨ، او وی دل دے اندر طمع تے لالچ گندا لے کے، تاکہ میرے کولوں کنال زمین دی نہ لے جاوے۔ اللہ دی قسم ہے، جیویں پتر زمین دے حقدار ہی نے، ایویں دھیریں وی زمین دے حقدار ہی نے۔ جیویں ماں پتر انہاں دے رشتے ہن پئے، اللہ رب العزت جائیداد جیویں رشتے انہاں دے برقرار رکھ ݙتے ہن پئے۔ اللہ دی قسم ہے، جیویں قرآن نماز دا حکم کیتا ہے، زکوٰۃ دا حکم کیتا ہے، اللہ رب العزت جیویں شرک توں منع کیتا ہے پیا، ایویں اللہ رب العزت اتھے وراثت تقسیم کر کے حکم کیتے، جو پتر کوں وی حصہ ݙیوائے تے دھی کوں وی حصہ ݙیوائے۔ پتر کوں وی حصہ ݙیوائے تے دھی کوں وی حصہ ݙیوائے۔ اڄ تاں توں آہدیں جو میں دھی کوں اتنی مݙی ݙتی ہے جو ٹرک لݙیج کے سامان دا ڳیا ہے پیا۔ اس ڳالھوں میکوں ہور ݙیوݨ دی ضرورت کوئی نہیں۔ اگر او ٹرک لݙ کے ݙتے نی تاں آخر پتر کوں تاں کوٹھیاں بݨا کے ݙتیاں ہی نی پیاں۔ اس ڳالھوں کݙہیں وی حق ادا نہ ہوسی۔ اگر پیو ماء دی وراثت چوں ہک سوئی وی موجود ہووے، جیویں سوئی دا وارث پتر ہے، ایویں سوئی دی وارث دھی وی ہے پئی۔ دھی وی وارث ہے پئی۔ لیکن کتنے کتنے لوگ ہن جیڑھے زمیندار ہن، اپݨیاں ٻچیاں کوں مردہ چا لکھویندے ہن پئے، انہاں کوں یتیم لکھا ݙیندے۔ اللہ دا نام لے پتر اتنی پیو دی ݙیکھ بھال نہیں کردا جتنیاں دھیریاں ݙیکھ بھالاں ٻیٹھیاں کریندیاں ہوندین۔ میلاں دے فاصلے تے وی ہووے نا، سݨ چا گھنن جو ابے دے سر اچ درد ہے۔ اللہ دی قسم ہے، اپݨے پتراں کوں وی چھوڑ ݙیندین تے پیو دے سراندی پہنچ جاندیاں ہن پئیاں۔ پتر ݙیکھ کے وی پیو دیاں کھنگاں کوں پرے ہٹ ویندے کہ ہݨ کھنگار پیا کڈھدا ہے پیا۔ لیکن اوہا دھی تیری ہوندی ہے جیڑھی انہاں کوں صاف ودی کریندی ہوندی ہے، جیڑھی کپڑے تیرے ودی دھوندی ہوندی ہے پئی، تیرے بستراں کوں ودی چھٹکیندی ہے پئی۔ پتر تیری عزت دا خیال نہیں رکھدا، ایہا دھی تیری ہوندی ہے جیڑھی تیری عزت دا خیال پئی رکھدی ہے۔ 10 10 مہمان آ جاون توں خوش خرم ودا ہونا ہے، تیکوں پتہ وی نہیں ہوندا جو کیویں گھر روٹیاں پئی پکدے ہن۔ بھاویں تتے ݙوپہر ہن، روزے نال وی کیوں نہ ہووے، دور دے مہمان آ جاون، اسی ٹائم مل پکا کے، توں تاں ٹائم تے آندیں، توں ماہر صاحب بݨا ٻیٹھیں۔ لوگ تعریفاں ٻیٹھے کریندے ہن، بڑی عمدہ روٹی مل ڳئی ہے، بڑے عمدے کھاݨے مل ڳئے، لیکن حقیقتاً تیری عزت کوں ودھاوݨ والا سبب پچھوں تاں تیری دھی ہے۔ اڄ کیڑھے منہ نال اپݨیاں دھیریاں کوں جائیداداں توں محروم ٻیٹھا کریندیں؟ تے اے وی یاد رکھائے، دنیا سمجھیندی ہے جو پتراں تے دھیریاں نال چنڳائی ہے جو دنیا دی تعلیم ݙتی جاوے، ایم اے دی تعلیم ݙتی جاوے، ایف اے دی تعلیم ݙتی جاوے، ڈاکٹر بݨایا جاوے، انہاں کوں وݙے وݙے محکماں دے اندر لڳایا جاوے، انہاں دی شادی بڑے عمدے گھر وچ کیتی جاوے۔ اللہ دی قسم ہے، پتراں تے دھیریاں نال وفا نہیں، وفا کرݨی وی تاں قرآن دی تعلیم ݙے۔ قرآن دی تعلیم ݙتی کر، محمد جوان دی سنت دی تعلیم ݙتی کر۔ باقی اچے گھراں چ شادی کرݨا، اے وݙی تاں عزت نہیں کیتی، دھی دی عزت احترام ہے جو دھی دا رشتہ موحداں نال کر۔ دھی دا رشتہ کیندے نال کرے؟ موحداں نال رشتہ کرے۔ تے پتر دا وی اگر خیال کرݨی تاں پتر دا وی رشتہ موحداں نال کرے، کہ ادوں مشرکاں نال موحداں دے رشتے نہیں ہوندے۔ اللہ دا قرآن جو آہدے، ولا تنکحوا المشرکات حتی یؤمن ولأمۃ مؤمنۃ خیر من مشرکۃ ولو اعجبتکم ولا تنکحوا المشرکین حتی یؤمن ولأمۃ مؤمنۃ خیر من مشرکۃ ولو اعجبتکم، ولو اعجبکم۔ ڳالھ سݨ، خیال رکھیں، رشتہ گھنݨا وی ہووی تاں مومناں دا گھنیں۔ رشتہ گھنݨا وی ہووی تاں، اوئے اساں تاں مومن ہیں نا، مونجھے کیوں ہوندے پئے وے؟ رشتہ گھنݨا وی ہووی تاں مومناں کولوں گھنیں، اگر رشتہ ݙیوݨا وی ہووی تاں مومناں کوں ݙیویں۔ ݙیوݨا وی ہووی تاں مومناں کوں ݙیویں۔ اللہ دی قسم ہے، موحد و موحد تے مشرک دا رشتہ نہیں ہوندا۔ اے اللہ دا قرآن نے، جݙاں وی تہاݙی دل آکھے میں غریب حاضر ہاں، قرآن دی آیت کڈھ کے ݙیساں کہ اللہ دے قرآن آکھے شرک کرݨ والا نال رشتے کوئی نہیں، کہ ادوں شرک کرݨ والا مسلمان کوئی نہیں۔ تے جیڑھا مسلمان مسلمان نال خوش رہندا ہے پیا، اس ڳالھوں مردا مر جاویں، شرک نہ کریں، مومن بݨ کے رہویں۔ کے بݨ کے رہویں؟ مومن بݨ کے رہویں۔ ہک مثال سݨی ونڄو تے بس انشاءاللہ وت بس کریندے۔ اللہ رب العزت فرما ݙتا ہے پیا، اوئے بندیا خیال رکھیں، میرا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے توں نہ پیا ونڄیں۔ دنیا دیاں کہاوتاں وی سݨیاں ہوسنی، دنیا دیاں کہانیاں وی سݨیاں ہوسنی، دنیا دے مضمون وی پڑھے ہوسنی، وݙا وݙا توں سردار، بڑے بڑے مطالعے ہوسنی، لیکن ہک میں اللہ دی ڳل وی سݨدا جا۔ یا ایھا الناس ضرب مثل فاستمعوا لہ۔ اتھے اللہ انج نہیں آکھا، یا ایھا الذین آمنوا، انج نہیں آکھا۔ اتھے اللہ فرمایا، یا ایھا الناس، او لوگو، یا ایھا الناس، او لوگو، سݨو ہک ڳل، اوئے مارو، اوئے چودھریو، اوئے نوابو، اوئے سردارو، ڳل سݨو ہک، لیکن سݨیساں تاں جو پہلے میݙو دماغ حاضر کرو۔ کیا آکھے قرآن؟ سݨیساں تاں پہلے کے کرو؟ فاستمعوا لہ۔ انج نہ ہووے جو وجود تہاݙے اتھاں ہوون تے دماغ لاہور ودے پھردے ہو۔ انج نہیں، تاں سمجھ آسی ڳل دی۔ ڳل دی سمجھ آندی وی اوں ویلے نا۔ ڳل سمجھ تے مسلمان تلدا وی اوں ویلے جیڑھے تول تولے اپݨا۔ تول، ہک میں موڑ موڑ آیا، لیکن میں ویندا نہ جو تساں ݙسا ݙیو تاں 100 روپیہ انعام ݙیساں۔ ہݨ ہٹدا نہ پچھے۔ میں ہک موڑ ویندی جا تے ہک موڑ مارے، من یشاقق الرسول، جیڑھا رسول دی کے کریسی؟ مخالفت کریسی۔ کے کریسی؟ اے وت مثال آ کے نا تے انشاءاللہ چسپاں کریساں اتے تو پتہ لڳسی تو مخالفت ہے کیا چیز۔ جیڑھا میرے رسول دی مخالفت کریسی، جیڑھا ہی کریسی، اے لفظ ݙیکھو، من، جیڑھا ہی کرے، بھاویں 100 سال والا کرے، بھاویں چٹی ݙاڑھی والا کرے، بھاویں کوئی وݙا لینڈ لارڈ وی کیوں نہ کرے، مرد کرے یا عورت کرے، کرے میݙے رسول دی مخالفت۔ ہݨ ترازو لاوݨے جو جیڑھیاں شادیاں اساں پئے کرینے، کتھائیں مخالفت تاں نہیں؟ کتھائیں جیڑھیاں خوشیاں غمیاں ساݙے تے ہن، کتھائیں مخالفت تاں نہیں؟ کتھائیں مخالفت تاں ہے؟ ساݙا تاں جے جنازہ پیا ہوندے، اتھائیں لاندے مارکا، تریجھے ݙینہہ ترائے دیگاں ہوسن، رتیاں پیلیاں لازمی ہوسن۔ ہائے، ویکھے ہا جو محمد پاک دی زندگی جو پتر وفات پا ڳئے نا، ݙوہترے وفات پا ڳئے، صحابہ پا ڳئے، کوئی طریقہ اے رسول اللہ دا وی ہا؟ اڳوں دنیا کے حرج کیڑھی ہے آکھے؟ کیا آہدی ہے؟ او جاڳدے ٻیٹھے وے تاں۔ اذان آندی ہے تہاکوں؟ آندی نے؟ اچا ٻولو۔ اذان سبحان اللہ ہے۔ لا الہ اڳے۔ آخر تے جیڑھے مؤذن پہنچدے اوں ویلے کیا آہدے؟ اڳوں کیڑھا لفظ ہے؟ تساں آہدے ہوندے ویلے سپیکر ہے۔ لا حول ولا قوۃ۔ اوئے محمد پاک دے امتی وے، نہ چایا کرو نا۔ ہر جو شخص وی اذان ݙیسی، آخر تے لا الہ الا اللہ تے کے ویسی؟ رک ویسی۔ کہیں ہندو کوں تو تہاکوں کلمہ پڑھاوݨا لڳ ونڄے تے نپ کے اوندی خطی چوں تساں پڑھ کلمہ پڑھ، تے تساں لا الہ الا اللہ پڑھاؤ، محمد رسول نہ پڑھاؤ، مسلمان تھیسی؟ ہاں؟ تے تساں مسلمان ہو کے محمد پاک دا ناں کیوں نہیں وے گھندے؟ ایویں تاں محمد دا ناں گھنݨ نال چمی ہونٹ ہونٹ کوں نہیں چھڑیندا، پتہ نہیں انگوٹھے کوں کیویں چھڑیندے۔ اے تاں بدعت تساں کڈھ مریندے ہو، ٻئیاں اڳے پچھے کڈھ مریندے ہو تے محمد رسول اللہ دا ناں نال چا ڳنڈھو۔ کدی سوچیا تاں اے ڳل؟ عید نماز پڑھدے ہو نا؟ او پڑھدے ہوندے وے، خفا تھئے ٻیٹھے ہو میرے نال۔ پڑھدے ہو نا؟ تہاݙے چوں کیڑھا بندہ ہے جیڑھا عید دی اذان ݙیندے؟ جلدی ݙسو۔ ہاں؟ او بھیڑیو، ݙیہاڑ دیاں کتنے نمازاں ہن؟ تے کتنے اذاناں آندیاں؟ عید سال اچ ہک سیواں والی تے ہک، ݙو آندیاں نا، سیواں والی ہک نہیں آندی۔ لیکن تساں اوندے تے وی اذان نہیں آہدے، کمال نہیں؟ کݙے سوچے نے بھئی اساں اذان کیوں نہیں آہدے؟ چلو اذان کوں راہوݨ ݙیو، جیڑھے امام، جماعت کھڑی ہوندی، امام مقتدی والے تکبیر پچھوں آکھی ویندے راہندی۔ تکبیر کیوں نہیں وے آہدے؟ جماعت نہیں ہوندی، جو رکوع وی ہے، سجود وی ہے، التحیات وی ہے، قرات وی ہے، سب کچھ ہے۔ کیوں اے طریقہ نہیں کردے اساں؟ کیونکہ ساکوں ساݙے پیغمبر اے طریقہ سکھایا نہیں۔ ساکوں اے طریقہ ساݙے پیغمبر سکھایا نہیں۔ اگر کوئی کریسی سہی تے جہنم دا ٻل بݨسی، محمد پاک دی مخالفت کریسی۔ ایویں جیڑھے تیجے چالیسویں یارہویں طریقہ میرے محمد سکھایا نہیں، نہ آپ سکھایا، نہ کہیں صحابی کیتا۔ اس ڳل نوں کرسو تاں ݙینہہ قیامت دے وبال جان بݨسی، کدی ہدایت نصیب نہ ہوسنے۔ او ڳل سمجھ آئی نے؟ ہاں، میں او شاہ کہ تساں کریسو آئندہ؟ ہاں؟ او بھیڑیو، میں انج منع نہیں کردا پیا، اللہ دے راہ تے خرچ کرو، لیکن کرو اوویں جیڑھا طریقہ رسول دا ہووے۔ حضرت علی رضی اللہ عنہ ویکھیا ہک بندے کوں عید دے ݙیہاڑے مسجد کھڑ کے نوافل نیتی کھڑا، نوافل کھڑا پڑھدا ہے۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، کے پیا کردا؟ آکھݨ لڳا، نماز پڑھدا۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، اللہ تیکوں جہنم دا ٻل بݨیسی۔ آکھے، ہائیں، کیوں؟ اللہ تاں آہدے اقیموا الصلاۃ، نماز پڑھو، میں ہݨ نماز پڑھݨ لڳا تاں توں آہدیں جہنم دا ٻل بݨیسی۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، ڳل اے نماز او ہوسی جیندے اتے مہر میرے رسول دی ہوسی۔ اللہ دے رسول ساری زندگی گزار ڳئے نا، لیکن اللہ دے رسول عید نماز توں پہلے نوافل مسجد وچ نہیں ادا کیتے۔ اس ڳلوں جیڑھا طریقہ محمد رسول اللہ دا نہ ہوسی، او ثواب نہیں بݨ سڳدا، وبال جان بݨ سڳدا ہے پیا۔ اس ڳلوں اللہ رب العزت قانون ذکر کر ݙتا ہے قرآن وچ، من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی۔ اللہ، اساں غریب تاں 1500 صدیاں بعد وچ آوݨ والے آئے پئے، ساکوں کیا پتہ توں محمد رسول اللہ دی مخالفت پئے کریندے ہیں یا موافقت پئے کریندے ہیں۔ اللہ رب العزت فرمائے، ڳل سݨو یارو، ڳل تاں تہاݙی بجا ہے، تہاکوں تاں پتہ کوئی نہیں، تساں تاں محمد پاک کوں ویکھا وی کوئی نہیں۔ اس ڳلوں میں ݙسیندا پیاں، تاں میرے محمد دے نقشے تے چلݨ والے ہن تاں ابو بکر ہن پئے، عمر ہن پئے، عثمان ہن پئے، علی ہن پئے، معاویہ ہن پئے، زبیر ہن پئے، طلحہ ہن پئے، جابر ہن پئے، ابو ہریرہ ہن پئے، خبیب ہن پئے، رضوان اللہ علیہم اجمعین۔ جتنے وی صحابہ میرے محمد رسول اللہ دے ہن پئے، تے جیڑھا میرے محمد دے اصحاب دے مخالفت کرݨ والا ہوسی، او سمجھ ونڄائے جو اصل محمد رسول اللہ دا دشمن ایہو ہی نے پیا۔ اس ڳلوں خیال رکھائے لوگو، جیویں قرآن کوں منݨا ضروری، محمد جوان تے ایمان گھن آوݨا ضروری، ایویں اصحاب محمد کوں وی منݨا ضروری ہی نے پیا۔ اگر قرآن کوں منیسو، محمد جوان کوں منیسو، کہیں ہک صحابی دے اتے وی طعن و تشنیع کرسو، اللہ دی قسم رتی ایمان دی نصیب نہ ہوسی۔ کیوں جو اللہ رب العزت فرمائے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اے دنیا آلیو، اگر ایمان گھن آوݨے نے تاں ایویں گھن آوے جیڑھے میرے محمد دے اصحاب ودے ہن پئے۔ تے ودے انج ہوندے ہن جنہاں دے وجوداں تے شوداں تے کپڑے وی ولدے کوئی نہ۔ پھٹے پراݨے پاتے ہوئے آنے، تھڳڑے پاتے ہوندے ہن۔ اللہ دے رسول ہک موقع دے اتے اصحاب کوں سݙا، ونڄو کہ اصحاب صفہ آلاں کوں سݙ کے لے آیو۔ کئی صحابہ تاں جلدی جلدی ٹردے آئے، کئی صحابی آہستہ آہستہ ودے آئے۔ اپݨے کپڑے ایویں ودے لیندے ہن جو کتھے ساݙی ستر ظاہر نہ ہو جائے۔ اس ڳلوں جیڑھا صحابی دا مخالف ہے پیا، کہیں صحابی دے اتے تنکا سٹے، بھاویں ابو بکر تے سٹے، بھاویں عمر تے سٹے، بھاویں عثمان تے سٹے، یا حضرت علی تے سٹے، یا معاویہ تے سٹے، اللہ دے رسول محمد رسول اللہ دے جتنے وی صحابہ ہن، اولئک هم المفلحون، اولئک هم المهتدون۔ جتنے وی محمد رسول اللہ دے اصحاب ہن، او لوگو سارے فلاح پاوݨ والے ہن، سارے نجات پاوݨ والے ہن۔ اللہ دنیا تے تھئی اصحاب کوں تمغہ ݙتا ہے پیا، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او لوگو، میں محمد پاک دے اصحاب تے راضی ہو ڳیا تے اصحاب میرے تے راضی ہو ڳئے۔ اس ڳالھوں جیڑھا میرا محمد دی مخالفت کریسی، محمد رسول اللہ دے اصحاب دی مخالفت کریسی، نولہ ما تولی، اساں چھڑواڳا چھوڑ ݙیسوں۔ جیویں جٹ بندہ اپݨا ٻکرا رکھا ہویا ہوندا اے پیا، عید دے موقع تے پلیندا ہے، اپݨے فصل دے اندر ونڄ کے اوندا بیڑا رسی کڈھ گھندا ہے تے ونڄ کھا، بھاویں کݨک کھا، بھاویں چݨے کھا، بھاویں دمڑے کھا، جو تیری مرضی آکھے کھاندا رہ جا، تاکہ تیار ہو جاوے۔ اللہ رب العزت فرمایا، جیڑھا میرے محمد پاک دی مخالفت کریسی، جیڑھا میرے محمد دے اصحاب دی مخالفت کریسی، نولہ ما تولیٰ، اساں چھڑواڳا ڈھور کوں چھوڑ ݙیندے ہیں پئے۔ ونڄ بھاویں قبراں چٹݨیاں نی تاں چٹ، ونڄ قل خوانیاں کھاوݨیاں نی تاں کھا، تیجے کرݨے نی تاں کر، خاندان کوں راضی کرݨا ای تاں راضی کر، مامیاں تے نانیاں کوں راضی کرݨا ای تاں کر گھن۔ لیکن خیال رکھیں، اڄ دنیا ماما دے منہ رکھدی ہے، دنیا اڄ نانا دے منہ رکھدی ہے، دنیا اڄ خاناں دے منہ رکھدی ہے، دنیا اڄ نواباں دے منہ رکھدی ہے، دنیا اڄ چاچیاں تے پھپھیراں دے منہ رکھدی ہے۔ اللہ دا ناں منائے او لوگو، منہ رکھائے تاں اللہ دے قرآن دا چا رکھائے، منہ رکھائے تاں محمد الرسول اللہ دی سنت دا چا رکھائے۔ اے ݙو منہ تساں رکھیندے ونڄائے تے ݙینہہ قیامت دے تہاݙا منہ اللہ رکھسی۔ اس ڳالھوں فرمایا، خیال رکھائے، مخالفت نہ پئے کرائے۔ نولہ ما تولیٰ۔ باقی اے وی سݨی ونڄو اے لوگو، تعویذ پڑھݨ دا ناں ای نے، تعویذ لکھݨ دا ناں نہیں۔ اے لکھݨ والے کم یہودیاں دے ہن، مسلماناں دے کوئی نہ لے۔ تعویذ پڑھݨ دا ناں ہے۔ آ میں تیکوں ݙساں جیڑھا محمد الرسول اللہ اساں مسلماناں کوں تحفہ تعویذ دا ݙے کے ڳیا ہے پیا۔ فرمایا، جیڑھا صبح شام چا پڑھے، صبح پڑھ کے ترے ترے دفعہ آخری سورتاں، فی سورۃ تن تن مرتبہ چا پڑھے، ہتھ تے پھوک چا ݙیوے، سر دی چوٹی کولوں لے کے پیر دی چیچی انگل تک، ایہو عمل مغرب توں بعد چا کرے، ہر سورت فی سورۃ تن تن مرتبہ پڑھ کے ہتھاں تے پھوک ݙے کے سر دی چوٹی کولوں لے کے پیر دی چیچی انگل تک، چاہے مرد ہووے تے بھاویں عورت ہووے، جیڑھا پڑھے صبح کولوں لے کے شام تک، شام کولوں لے کے صبح تک کوئی جن حملہ نہ کریسی۔ اس ڳالھوں خیال رکھیں، مخالفت توں بچ جاویں۔ تے جیڑھے مخالفت اللہ دے قرآن دی کرن تاں برباد ہو جاندن، رسول دی مخالفت کرن تاں برباد ہو جاندن۔ اس ڳالھوں اللہ فرمایا، سݨو ہک مثال، فاستمعوا لہ، توجہ نال ذرا سݨائے۔ اوئے دنیا آلیو، جیڑھا میݙا دروازہ چھوڑ کے غیراں دو پئے ویندے وے، پتر میں ݙینداں تے لٹو غیراں دے ناں تے پئے ݙیندے وے، عزت میں ݙینداں تے اپݨے عزتاں کوں ونڄ کے غیراں کولوں ہتھ ودے لویندے وے۔ میں اللہ دی ہک مثال وی سݨ گھنو، 17واں پارہ ہی نے، بالکل آخر دے اتے۔ ہک مثال وی میں اللہ دی سݨ گھنو۔ ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا۔ تساں تاں اس ڳالھوں ویندے وے جو پتر ڈھئیسن، ککڑ اس ڳالھوں نیندے وے جو لال پتر ڈھئیسن۔ میں اللہ پیا آہداں، لن یخلقوا ذبابا۔ میرے سوا جنہاں کوں تساں سݙیندے ہو، ہک مکھی وی نہیں پیدا کر سڳدے۔ ایہا مکھی جیڑھی ہر ویلے تنگ ودی کیتی ہوندی ہے، ڈھہہ پووے دودھ چا تاں دوبارہ ٹٻی ݙتی کرو۔ اے مکھی وی پیدا نہیں کر سڳدے۔ تے اگر مکھی تاں دوسا ولو اجتمعوا لہ، اگر سارے جمع ہو ونڄن تاں وی مکھی بݨا نہیں سڳدے۔ ملتان والے وی کٹھے ہو جاون، مشرق مغرب والے وی کٹھے ہو جاون، ہندوستان والے وی جمع ہو جاون، جتنے جتنے الٰہ تہاݙے ہن سارے کٹھے ہو جاون، ہک مکھی پیدا کر ݙیون، مکھی وی پیدا نہیں کر سڳدے۔ پیدا کرݨ تاں وݙی دور دی ڳل ہے۔ اساں پئے آہدے ہیں، جیڑھی کھیرڑی دی پلیٹ تساں گھدی ٻیٹھے ہوندے وے، اگر ساݙی بݨائی ہوئی مکھی ذرہ چا ونڄے تاں ذرا ایہا تاں واپس انہاں کوں اڳوں کر ݙیوے۔ فرمایا، ان یسلبہم الذباب شیئا لا یستنقذوہ منہ ضعف الطالب والمطلوب۔ اگر او قطرہ مکھی چا کے اݙی ونڄے، سارے تہاݙے پیر کٹھے ہو جاون، او ساݙی مکھی دے منہ چوں او قطرہ وی واپس نہیں کرا سڳدے۔ جیڑھے اتنے کمزور ہوون او بھولیو، او مشکل کشا تے حاجت روا کینج ہو سڳدے؟ بس افسوس دی ڳالھ، ما قدروا اللہ حق قدرہ، جیویں اللہ دی قدر کرݨی ہئی، اونویں تساں حق ادا نہیں کیتا۔ اس ڳالھوں مسلمانو، ݙو کم ضرور کرݨے، ہک قرآن دی مخالفت وی نہیں کرݨی تے محمد جوان دی مخالفت وی نہیں کرݨی۔ اے ݙو کم تساں کریندے ونڄو، اللہ دی قسم ہے، اللہ دنیا تے تہاکوں رنگ لا ݙیسی، کدی اللہ تہاکوں ذلیل نہ ہووݨ ݙیسی۔ دنیا وی سنور ویسی تے آخرت وی سنور جاسی۔ پھر کبھی ملیں گے انشاءاللہ، زندگی رہی تو۔ وما علینا۔